أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سۈرەتۇ لوقمان. مانا بۇ لوقمان دېگەن ياخشى كىشى ۋە ئەۋلىيا. يەنى لوقمان دېگەن سۈرىنىڭكى بەزى كەلىمىلىرى ۋە بەزى ئايەتلىرىنىڭكى تەپسىرىنىڭكى ھەققىدىكى بابتۇر، دەيدۇ ئىمام بۇخارىي. ئەمدى سۈرە لوقمان. ئەمدى لوقمان دەپ ئاتىلىشى، بۇ سۈرىنىڭكى ئىچىدە لوقمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئوغلىغا قىلغان ناھايىتى مۇھىم نېمىلىرى بار، ۋەز نەسىھەتلىرىچۇ بار. شۇ لوقمان ئەلەيھىسسالام گېپى ئۇ يەردە بولغاندىكىن ئۇ سۈرىنىڭ ئىچىدە. مانا شۇ ئېتىبار بىلەن مانا بۇ سۈرىنىڭكى ئىسمىنى لوقمان دەپ نېمە قىلدى، ئاتالدى. ئەمدى لوقمان. ئەمدى لوقمان دېگەن كىم؟ ئەمدى لوقمان دەيدۇ. ئەمدى لوقمان دېگەن بۇ بىر ياخشى بىر ئادەم بولۇپ، يەنى ئەۋلىيا دەرىجىدىكى. بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى رىۋايىتىدە كۆز قارىشىچە، يەنى بۇ 1000 يىل ئەتراپىدا ياشىغان دەپ، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ تۇغقان كېلىدىكەن. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاتىسى بولغان ئازەرنىڭكى شۇ نېمىسىدىن چىقىدىغان بىر، شۇ، يەنى لوقمان ئىبنى ئازەر ئىبنى بىلمە دەپ، مۇشۇنداق ئاتايدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ لوقمان دېگەن ئادەمنىڭكى مانا ئۆتكەن زامانى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىن سەل كېيىنراق. ئۇنداق بولغاندىكىن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ زامانى سەل كېيىنراق بولغاندىكىن 3000 يىل ئەتراپىدا، يەنى 3500 يىل ئەتراپ مۇقەددەم، يەنى مۇشۇ بىزدىن بۇرۇن، يەنى نېمە، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مىلادىدىن بۇرۇن 800 يىل بىر بۇرۇن، يەنى 2000 يىل دەيلى. ئۇنىڭدىن بۇرۇن 500، يەنى 4500، يەنى 4000 يىل ئەتراپىدا ئۆتكەن بىر ئادەمكەن. يەنە بەزى ئادەملەرنىڭكى ئۆزىدە كۆز قارىشىچە، بۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا ياشىغان. داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا ياشاپ، داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا پەيغەمبەر بولغان قەدەر، مانا بەنى ئىسرائىل ئىچىدە ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دەپ، مۇشۇنداق نېمە قىلدى، پەتىۋا بېرىپ، مۇشۇنداق گەپنى ئىش قىلدى. داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ لوقمان ئەلەيھىسسالام، يەنى لوقمان ئەلەيھىسسالام بۇ ئىشنى توختاتقان. يەنى 1000 يىل ئەتراپىدا ئۆمۈر كۆرگەن. يەنە بەزىلەر دەيدۇ، يەنى بۇ 1000 پەيغەمبەردەك، 1000 دانىدەك پەيغەمبەر بىلەن شۇنداق شاگىرت بولغان، شۇنىڭكى گېپىنى ئاڭلاپ مۇشۇنداق قىلغان دېگەندەك مۇشۇنداق رىۋايەتچۇ باركەن ئەمدى. بابۇن. لا تۇشرىك بىللا ئىننە شىركە لە زۇلمۇن ئەزىم. دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتتە لوقمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئوغلىغا، يا بۇنەييە لا تۇشرىك بىللا. ھەي بالام، سەن ئاللا تائالاغا شېرىك كەلتۈرمە. ئاللاغا نېمە قىلما؟ شېرىك شۇ كەلتۈرمە. مانا ئاللاغا ئوخشايدىغان يەنە بىر ئىلاھ، يەنە بىر نەرسە بار، يەنە بىر مانا بۇت بار ۋە ھاكازا دەيدىغان ئۇنداق بىر ئىشنى ھەرگىزچۇ قىلما. نېمىشقا؟ چۈنكى شېرىك دېگەن ئەڭ بۈيۈك بىر چوڭ بىر زۇلۇمدۇر. بۇنىڭكى ئالدىدا ئۆتىدىغان بىر زۇلۇمچۇ يوق، دەپ، مانا لوقمان ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوغلى بولغان، ئوغلىغىچۇ مۇشتاقچۇ دېگەن. دېگەندىكىن بۇ ئايەتتە، بۇ ئايەتنىڭكى مەنىسى نېمە؟ بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قانداق رىۋايەت قىلغان؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ باب. ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. ئۇل ۋاقىتتاكى چۈشۈدى ما ئايەت. ئەللەزىنە ئامەنۇ ۋە لەم يەلبىسۇ ئىمانەھۇم بىزۇلمىن دېگەن ئايەت چۈشۈدى. يەنى ئانداق بىر كىشىكى ئۇلار مانا ئىمان كەلتۈرگەن. يەنى ئىمان كەلتۈرگەن كىشىلەر ۋە ئۆزىنىڭكى ئىمانىغا بىر زۇلۇمنى ئارىلاشتۇرمىغان كىشىلەر. يەنى ئىمانغا، يەنى ئىمان ئېيتىپ، ئىمانغا بىر زۇلۇمنى نېمە قىلماپتۇ؟ ئارىلاشتۇرماپتۇ. زۇلۇمنى قوشماپتۇ. مانا ئاشۇنداق بولسا ئۇلار نېمە دەيدۇ ئايەتنىڭ ئاخىرىدا؟ ئۇلار مانا ھىدايەت تاپقۇچى، ئۇلار مانا، تامام شۇ ئايەت شۇ. مانا مۇشۇنداق كىشىلەر دېدى. دېگەندىكى بۇ زۇلۇم دېگەن ئەسلى جىق. مەسىلەن، بىر ئادەم زۇلۇم دېگەن نېمە؟ زۇلۇم دېگەن ھەر قانداق نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنىڭكى ئۆز جايىدا قويماي، ئۇنى ئازراق مايسىگە يا ئايسىگە ئايلاندۇرۇپ، ئۇنى ئۆزگەرتىۋاتقان بولسا، بۇ زۇلۇم بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ھەممىسى ئۇ پەرىشتەدەك ئۇنداق ساپچۇ بولۇپ كەتمەيدۇ. قانداق بولۇپ قالىدۇ؟ بەزى خاتا ئىش بولۇپ قالىدۇ، بەزىدە. بەزى كىچىك گۇناھ ياكى ئۇنىڭدىن سەل كىچىكرەك ياكى چوڭراق مۇشۇنداق گۇناھنى شۇ قىلىپ قالىدۇ. بۇ نېمە قىلغان بولىدۇ؟ مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان زادى ئۇنداق بىر ئىشنىڭكى قىلىشىنى تەلەپ قىلمايدۇ. تەلەپ قىلمىغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزى نېمە بولغان بولدى؟ زۇلۇم بولغان بولدى. زۇلۇم بولغاندىكىن ئۇنداق بولسا، مانا بۇنداق ئىشنى قىلمىغان كىشىلەرنىڭكى ئۆزى بۇ ھىدايەت تاپقۇچى ھەقىقەتەن دېگەندىكىن، ئۇنداق قىلىپ قالغان كىشىنىڭ ئۆزى ھىدايەت تاپقۇچى ئەمەس دېگەن شۇ گەپ چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇ بىلەن ئېغىر كەلدى بۇ ئايەت. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسھابلىرىغىچۇ ئېغىر كەلدى. ئو، بۇ قانداق گەپ بۇ؟ بۇنداق ئادەم تېپىلامدۇ بىزدە؟ دەپ. ۋە دېدىلەر ئۇلار، بىزنىڭكى قايسىمىز مانا ئارىلاشتۇرمىدى، ئۇ قايسىمىز ئۆزىنىڭكى ئىمانىغا زۇلۇمنى ئارىلاشتۇرمىدى. قايسىمىز قىلمىدى؟ دەپ بېقىڭلار. دېيىشتى. دېگەندىكى پەيغەمبەر بۇ گەپنى ئاڭلاپ دېدىكى پەيغەمبەر، جەزمەن بۇ سىلەر ئايەتنى ئانداق چۈشىنىش ئەمەس، بۇ چۈشىنىش شۇنداق ئەمەس. يەنى سىلەر چۈشەنگەندەك ئەمەسچۇ بۇ، ئەمەس. يەنى بۇ ئايەتنىڭ مەنىسى ئەمەس، بۇ ئايەتنىڭكى مەنىسى سىلەر چۈشەنگەندەك ئۇنداقچۇ ئەمەس. ئۇ زۇلۇمدى دېگەندە سىلەر چۈشىنىۋالغان، يەنى كىچىك خاتا ئىش، گۇناھى سەغىرە ۋە ھاكازا كىشىلەر بۇ ئەمەس. نېمىشقا؟ ئايا، ئاڭلىمامسىلەر؟ مانا بىر لوقمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزىگە ئۆزى ئوغلىغا قىلغان. مانا سۆزىگىچۇ قارىمامسىلەر؟ نېمە دېدى؟ ئىننە شىركە لەزۇلمۇن ئەزىم دېدى. جەزمەن شىرك مانا بۈيۈك بىر نېمىدۇر، زۇلۇمدۇر دېگەندىن كېيىن، يەنى ئايەدىكى، ئايەتتىكى نېمىسى سىلەر چۈشەنگەندەك ئەمەس. ئۇ يەردىكى زۇلۇمنى ئارىلاشتۇرما دېگەن گەپ، يەنى شىرك دېگەن گەپ بولىدۇ. يەنى ئىمانىغا شىركنى ئارىلاشتۇرمىغان كىشىلەر خالىس ئىمانى، يەنى خالىس بولغان كىشىلەر دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ بۇنى تەپسىرچۇ قىلدى دەيدۇ. بۇ بىر بابتۇر. ئىنناللاھە ئىندەھۇ ئىلمۇس سائە. ئىنناللاھە ئىندەھۇ ئىلمۇس سائەتى دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. جەزمەن ئاللا تائالا، ئاللانىڭكى دەرگاھىدىدۇر قىيامەتنىڭكى ئىلمى، سائەتنىڭ ئىلمى. يەنى سائەتكى، ما كائىناتنىڭكى ئەجىلى توشىدىغان ۋاقتى بار. بۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە؟ سائەت. يەنى توشىدىغان ۋاقىتنى سائەت دەپ ئاتىلىدۇ. شۇ سائەتنىڭ ئىلمى پەقەت ئاللانىڭ دەرگاھىدا. بۇ ئاللادىن باشقا ھېچقانداق بىر كىشى، مەيلى پەرىشتە بولسۇن، مەيلى پەيغەمبەر بولسۇن، مەيلى ئەۋلىيا بولسۇن، ئۇنى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇنىچۇ ئاللا ئۇنىچۇ بىلدۈرمەيدۇ. پەقەت ئاللا ئۆزىچۇ بىلىدىغان، بۇنىڭكى ئىلمىنى ئۆزى ئىختىيار قىلغان نېمە ئۇ نەرسە دېگەن نېمە ئايەت. ئەمدى بۇ ئايەتتە مانا ئاللا تائالا مۇشۇنداق دېدى. ئەمدى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئەمدى؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولغان ئىدى بىر كۈنى ئىنسانلار ئۈچۈن ئاشكارا ئىدى. يەنى ئادەملەر ئۈچۈن ئاشكارا شۇ ئارىسىدا ئولتۇرۇپ، مۇشۇنداق شۇ زاھىر، يەنى ئوچۇق ئاشكارا، ھەممە ئادەم كۆرۈپ مۇشۇنداق تۇرغان بىر ھالەتتە ئىدى. شۇنداقلا كېلىپ قالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر ئادەمكى ماڭىدۇ. ماڭا بىر ئادەم كېلىپ قالدى. ئەمدى بۇ ھەدىس، مەشھۇر بىر ھەدىس. ئەمدى بۇ رىۋايەت قىلغان ھەدىس، بۇ ھەدىسنىڭ رىۋايەت قىلىنىشى مۇشۇنداق ھەر خىل رىۋايەتچۇ قىلىنىدۇ. ئىمام بۇخارىي ما يەردە قىسقا مۇنداق رىۋايەت قىلىدۇ. ئەمما يەنە بىر يەردە ئۇنىڭدىن كەڭرەك مۇشۇنداق نېمە قىلغان گەپ، رىۋايەتچۇ قىلغان گەپ. يەنى يەنە بىر رىۋايىتىمىزدە بىز مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا ئولتۇرتتۇق. ئولتۇرغاندىن كېيىن شۇنداق بىر ئادەم كەلدى. ئۇ ئادەمنىڭكى كىيىمى ئاپئاق، چاچلىرى قۇپقارا. ئەمدى بۇ ئادەمنى يىراق سەپەردىن كەلدىمىكىن دېسەك، ئۇنداق ھېچقانداق بىر سەپەرنىڭ ئىزى يوق. يېقىن يەردىمىكىن دېسەك، بىز ھېچقاندىقىمىز ئۇنى تونۇمايمىز دېگەن نېمە بار، رىۋايەتچۇ بار. مانا كېلىپ شۇ ئادەم دېدىكى، يا رەسۇلۇللا، ئىمان دېگەن نېمە دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىمان دېگەن ئاللاغا، پەرىشتىلىرىگە، ئەلچىلىرىگە ۋە ئۇ زات بىلەن ئۇچرىشىدىغانغا، يەنى ئۆلگەندىكى شۇ زات بىلەن ئۇچرىشىمىز، تىرىلىمىز دېگەنلىككە مانا ئىمانچۇ كەلتۈرگەيسەن. شۇنىڭدەك مانا ئۆلگەندىن كېيىن قايتا تىرىلىشقا، بەس، يەنى ئۆلگەندىن كېيىن قەبرىدىن قوزغىلىپ چىقىدىغان بىر ئاخىرقى كۈن بار. بۇ كۈننىڭكى رەسمىي ئىكەنلىكىنى قايسەن، ئىشەنگەيسەن. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى بىز نېمە دەيمىز؟ ئومۇمىي مەجمۇسىنىڭ مۇرەككەپ بولغان ھالەتتە بۇنى ئىمان دەيمىز، دېدى پەيغەمبەر. ئەمدى مانىڭدا ۋاي راست ئېيتتىڭ دېمىدى. ھەم باشقا رىۋايەتتە شۇ ۋاي راست ئېيتتىڭ دېدى. شۇنىڭ بىلەن نېمە دېدى؟ ۋاي بىز دېگەن ئەمدى نېمە دېگەن گەپ بۇ؟ سوراۋاتىدۇ، يەنە بىر جاۋاب بەرسە راست ئېيتتىڭ دەۋاتىدۇ. بۇ نېمە دېگەن گەپ دەپ ھەيران قالدۇق دېگەن ھەدىس رىۋايەت بار. شۇنىڭ بىلەن دېدى ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، ئىسلام نېمە؟ دېدى. دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىسلام دېگەن شۇكى، ئاللاغا ئىبادەت قىلغايسەن. ئاللاغا ھېچقانداق بىر نەرسە شېرىك كەلتۈرمىگەن ھالەتتە ئاللا ئۈچۈن ئىبادەت قىلغايسەن، ناماز ئوقۇغايسەن، پەرز قىلغان زاكاتنى بەرگەيسەن، روزىچۇ تۇتقايسەن. رامىزان ئايدا بىر ئاي مانا روزا تۇتقايسەن، مانا مۇشۇ ئىشنى قىلساڭ، يەنى ئىسلام بولىدۇ. ئىسلامچۇ بولىدۇ، يەنى بويسۇنۇش دېگەنچۇ بولىدۇ بۇ، دېدى. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە ھەج يوق. ھەجچۇ يوق. يا ھەجنىڭكى ئۆزى، ھەجنىڭكى پەرز بولۇشى ئەنە ھىجرەتتىكى 8-يىلى دەپ قارىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ۋەقەنىڭ ئۆزى بەلكىم شۇ ھىجرەتتىكى 8-يىلنىڭكى ئالدىلىرىدا بولۇشىچۇ مۇمكىن. شۇڭا ئۇ ئېتىبار بىلەن پەرز بولمىغاندىكىن، ئۇ چاغدا بۇنىچۇ دېمىگەن بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ ۋەقەنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، ۋاپات بولۇشتىن كېيىن بىر قانچە مۇددەت ئالدىدا، يېقىنقى، يەنى زامانلارنىڭ ئۆزىدە بولغان ۋەقە دېگەندە مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ ئەمدى. يەنە شۇنداق رىۋايەتمۇچۇ بار. دېدى ئۇ ئادەم، ئاندىكى، يا رەسۇلاللا، ئېھسان دېگەن نېمە ئۇ؟ دېدى. ئېھسان دېگەن گەپ ئەسلى لۇغەت مەنىسى، ئەھسەنە يۇھسىن ئېھسانە دېگەن گەپ. يەنى نېمە قىلدى ئۇ؟ گۈزەل ئىش قىلدى. ياخشى، ئوبدان، ئەڭ ئوبدىنىنى، ياخشىنى، ياخشىسىنى، گۈزەلنىچۇ قىلدى دېگەن گەپ. يەنى قىلماق دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ما يەردىكى شەرئىيدىكى ئېھسان نېمە؟ يەنى شەرئىي تەرەپتىكى، يەنى ئىسلام دىنىمىزدا ما ئىش، ما ئادەم ئېھسان ئىش قىپتۇ، ناھايىتى گۈزەل ئىش قىپتۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئېھسان دېگەن شۇكى، ئاللاغا ئىبادەت قىلسەن، گوياكى سەن ئاللانى كۆرۈپ تۇرغاندەك. مانا ئاللانى سەن ئاشۇ ئالدىڭدا، مانا ئۆزۈڭنىڭكى ھاياتىڭدا ئاللا نېمە قىلىپ تۇرىمەن، مەن شۇ كۆرۈپ تۇرىمەن. يا ئاللا ئۆزۈڭ ئالدىدا باردەك مۇشۇنداق ئىبادەت قىلسەن. ئەگەر بولمىساڭمۇ، ئۇ ئاللانى سەن كۆرگۈچى بولمىساڭمۇ، چۈنكى جەزمەن ئۇ ئاللا سېنى كۆرۈپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا سېنى كۆرۈپ تۇرغاندىكىن، ئاللا كۆرۈپ تۇرغاندىكىن، ھە، ئۇنداق بولسا ئاللا مېنى كۆرۈپ تۇرىدىكەن دەپ، ئاللا مۇشۇ مېنى قالاۋاتىدۇ، كۆرۈپ تۇرىدۇ دەپ، پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسىدە، بولۇپمۇ ناماز، مۇشۇنداق ئىبادەتلەرنىڭ ئۆزىدە شۇنداق خۇشۇ، تەزەررۇ بىلەن نېمە قىلسەن، ئىبادەت قىلسەن. ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن باشقا، مانا پۈتۈن نېمە ئۇ، ئېتىقاد ۋە ئەھكاملارنىڭ ئۆزى ھەممىسى مۇشۇنىڭ ئىچىگە كىرىدۇ. سىز ئېتىقاد قىلغان ۋاقتىڭىزدا ئاللا بار، بىر، ئۇ بىر، ئۇ زاتنىڭ ئۆزى مانا يەككە يېگانە دېدىڭىز. بۇ ئېتىقادتا مانا مۇشۇنداق دەپ ئىشەنگەندىن كېيىن، يەنى ئاللا شۇ ئاللا ھازىر بار. بىزنى كۆرۈپ تۇرۇۋاتىدۇ، ئەمما بىزنى كۆرۈشىمىزنىڭكى سالاھىيىتى يوق دەپ مۇشۇنداق ئىمان بولۇشى كېرەك. شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا بارلىق ئېتىقاد قىلغانلار ئاشۇنداق بولۇشى كېرەك. ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن ھاياتتا، زادى تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتا، مانا 24 سائەت قىلىدىغان ھاياتنىڭكى ھەممىسىدە، مەيلى يەيلى، ئىچىلى، ماڭىلى، تۇرىلى، ئۇخلايلى. ئۇ ئىشنىڭ ئۆزى بىزنىڭكى شەخسىي بولسۇن، ئائىلە بولسۇن ياكى جەمئىيەت ياكى كوللېكتىپكە ئائىت بولسۇن، چېتىقلىق بولسۇن ياكى دۆلەت ياكى سىياسەت، مانا مۇشۇنداق بولسۇن. شۇنداق ئىشلارنىڭ ھەممىسىدە نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا ئاللا مېنى كۆرۈپ تۇرىدۇ دەپ ئاللا ئۈچۈن، خالىس ئاللا ئۈچۈن قىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئەڭ گۈزەل، ئەڭ ئوبدانلىق قىلغان بولىدۇ. ئەڭ گۈزەل ئوبدانلىق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن قالغان ئۈممەت، قالغان كىشىلەرنىڭ ئۆزىگە، مانا بۇ مۇسۇلمانلارنى ئاللا تائالا نېمە قىلغان؟ ئۇنى ئۆرنەك قىلغان، نەمۇنە قىلغان. نەمۇنە قىلغاندىن كېيىن، مانا قالغان ئىمان ئېيتمىغان ئاشۇ ئادەملەر شۇ بىزگە قاراپ، ئاندىن كېيىن، ھە، ئوبدان ئادەمكەن دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ ئىمانچۇ ئېيتىدۇ. بولمىسا شۇ، مەن ئىمان ئېيتىپ قويدۇم، مەن مۇسۇلماندىم، مەن مۇسۇلمان ھازىر مەن دەپ، ئاغزى دەپ قويۇپ، ئۇنى گۈزىلىنى قىلماي، ئىمان ئېيتتىم دەپ، ئۇنى تازا ئوبدان، تازا ئىماندەك ئىمان ئېيتماي، ئىبادەت قىلسىمۇ ئىبادەتتەك ئىبادەت قىلماي، ئەخلاقى بۇزۇق، مۇشۇنداق ھىيلە بار، ھىيلە يوق، مۇشۇنداق بىرسى يالغان گەپ قىلىۋاتقان، ئالداۋاتقان، مانا ئوتتۇرىدا پىرقىچى، تەپرىقىلىك سېلىۋاتقان، مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ؟ ئۇ ئادەمنىڭكى ئىسلامىنىڭكى ئۆزى گۈزەل بولمىغان بولىدۇ. ناچار بولغان بولىدۇ ئەمدى. دېدى ئۇ كىشى ئاندىن كېيىن ماڭا گەپ دەپ بولغاندىن كېيىن، يا رەسۇلۇللا، قىيامەت قاچانلىق بولىدۇ؟ قاچانلىقىدۇر قىيامەت؟ دېگەندىكى دېدى ئۇ ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ مەسىلىدىن سورالغان ئادەم ئەمەس، سورىغۇچىدىن ئالىمراق ئەمەس. سورالغۇچى كىم؟ مەن. سورىغۇچى سەن. ئۇنى بىلسەڭ، سەن بىلسەن، ئەمما مەن بىلمەيمەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋەلىكىن مەن ساڭا شۇ قىيامەتنىڭكى ئالدىدا بولىدىغان بىر نەچچە ئالامەتلەر بار. مەن شۇنى دەپ بېرەي. مەن بۇنى بىلىمەن. دەپ شۇنداق دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانىڭدا ئاندىن كېيىن، قاچانكى تۇغسا بىر ئايال ئۆزىنى تەربىيەلەيدىغان بىر رەببىسىنى، ئىگىسىنى تۇغقان ۋاقتى ئۆزىدە، مانا مۇشۇ، شۇ قىيامەتنىڭكى ئالامەتلىرى، يەنى قىيامەت يېقىنلاشقانلىقىنىڭكى سىگنالى، يەنى يېقىنلاشقان بىلدۈرىدىغان نېمە ئۇ؟ ئىش دەيدۇ. بىر ئايال ئۆزىنىڭكى رەببەت دېگەن نېمە؟ تەربىيەلەيدىغان. يەنى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئەسلى كىم تەربىيەلەيدۇ بالىۋاقىنى؟ ئاتا بىلەن ئاپا نېمە قىلىدۇ؟ تەربىيەلەيدۇ. بولۇپمۇ ئاپا بولغان كىشىنىڭكى ئۆزى، بالىنىڭكى ئۆزىنى ئاشۇ ھامىلىدارلىقتىن تارتىپ، مانا رەسمىي چوڭ بولۇپ، بىر يەرگە چىقىپ بولغۇچىلىك ئارىلىقتا جەمئىيەت قوشۇپ بولغۇچىلىك بۇ ئاپىنىڭ ئۆزى شۇنداق نېمە قىلغان گەپ، ھەممە نەرسىگە، ھەتتا ئۇنىڭدىن كېيىنمۇ، ۋاي قانداقتا بالام، مانى يېۋېلىڭ، ئانى قىلىڭ، مانى قىلىڭ دەپ، ئاشۇنداق نېمە قىلغان گەپ، تەربىيەلەيدىغان گەپ. ئەسلى قائىدە، ئاپىسى بالىنى تەربىيەلەيدۇ، ئاتىسىمۇ شۇنداق. مانا ئەسلى قائىدە شۇ. ئەسلى قانۇن مۇشۇنداق شۇ. لېكىن قىيامەتنىڭكى ئالدىدا بۇ ئىشنىڭ ئۆزى تەتۈرگە ئۆرۈلۈپ، تەتۈرگە ئۆرۈلۈپ، ئاپىسى تۆۋەن، تۇغۇلغان بالىنىڭ ئۆزى ئۈستۈن بولۇپ، ئاشۇ ئۇنى ئاندىن كېيىن ئاپىسى خوجىنىڭ ئورنىنى كۆرسىتىپ، ئاپىسى ئىشلىتىپ، ئاپىسىنىڭكى نارازى قىلىپ، گېپىگە ئۇنىماي، ئاپا بولغان ئادەمنىڭ ئۆزى بالام ئاچچىق كېلىپ قالدى دەپ بالىنىڭ گېپىگە ئۇنايدىغان مۇشۇنداق بىر دەۋر كېلىدۇ دېگەن گەپ. ياكى بولمايدۇ. ئىشنىڭكى ئەسلى، ئەسلى ماھىيىتى، يەنى ئەسلىنىڭكى نېمىسى كېتىپ قالغان ئىشنىڭ ئۆزى بۇزۇلۇپ كېتىدۇ. بۇزۇلۇپ، تۆۋەن بولغان ئىش يۇقىرى، يۇقىرى بولغان ئىش تۆۋەن. مانا مۇشۇنداق بولۇپ كېتىدۇ. ئەسلى ياخشى، لاياقەتلىك بولغان ئىنسانلار ئۆزىگە لايىق بولغان ئىشنى قىلماي، لاياقەت بولمىغان ئىنسانلار ئۇ ئىشلارنى ئۆزىگە ئۇ كۈچى قىلىۋالىدۇ، چىقىۋالىدۇ. يەنى پۈتۈن ئۆزگىرىپ كېتىدۇ دەيدۇ. بۇ شۇ ئان. ئەمدى يەنە بىرسى، قاچانكى بولسا ھۇپات، يالىڭاياق، ھاپىننىڭكى جەمئىسى نېمە؟ ھۇپات. قاچانكى بولسا يالىڭاياقلار، يالىڭاچلار ئادەملەرنىڭ باشلىرى بولسا. ئادەملەر نېمە قىپتۇ؟ بېشىغا چىقىۋەپتۇ. يەنى نېمە؟ يالاڭۋاي، يالاڭۋاش، يالاڭتۆش. يەنى يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، كېيەيسى يوق. مانا، خەقنىڭكى نېمىسىنى قىلىدىغان، مانا مۇشۇنداق باشقا ھەدىستە ئەنە خەقنىڭكى پاتىسىنى باقىدىغان. خەقنىڭكى ئۇنىڭكى تېگى، خەقنىڭكى خىزمىتىنى قىلىدىغان چاكا. مۇشۇنداق بىر ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ كىشىلەرگە مەسئۇل بولۇپ باشلىق بولۇپ قالىدۇ. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن قىيامەت يېقىنلىشىدۇ دەيدۇ. مانا مۇشۇ قىيامەتنىڭكى ئالامەتلىرى قاتارىدىندۇر. ھە، مۇشۇ ئىش بولغاندا، ھە، قىيامەت ئالامەت بەلگىكى، ھە، قىيامەت بولدۇم دەپ ئاز قالغان ۋاقىت ئىكەن دېگەنچۇ گەپ بولدى. مانا بۇ ئىش، بۇ قىيامەتتىكى قاچان بولۇشى دېگەن ئىش، مانا بەش ئىشنىڭ ئىچىدىدۇر. في خمس دېگەن گەپنىڭ ئۆزى، مانا، في خمس دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ متى الساعة دېگەنگە ئاشۇ نېمە مۇتەئەللىق. يەنى، يا رەسۇلۇللا، قىيامەت قاچانلىققا؟ دېگەندىكى پەيغەمبەر جاۋاب بېرىپ، ما المسؤول عنها بأعلم من السائل دەپ، بۇ سائىل دەپ، بۇ ئىش تۆۋەنكى بەش ئىشنىڭ قاتارىدا بولىدۇ دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ما من أشراطها في خمس بىلەن ما المسؤول عنها بأعلم من السائل، مانا ئىككىسىدىكى ئوتتۇرىسىدىكى گەپ مۇتەرىزە بولىدۇ ئەمدى. بۇنداق ھېسابلىنىدۇ. مانا بۇ قىيامەتنىڭ قاچانلىق بولۇشى بەش ئىشنىڭ قاتارىدۇركى، بۇ ئىشنى پەقەت ئاللاچۇ بىلىدىغان ئىشنىڭ قاتارىدىن. ئاللا تائالا نېمە دېدى؟ إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت دېگەن نېمە ئايەت؟ مانا مۇشۇ ئايەتتە ئاللا تائالا ئاللانىڭكى دەرگاھىدا بۇلىنىڭكى بىلىدىغان ئىلمى پەقەت ئاللانىڭكىدە دېدى. مانا ئۇ قاۋۇ قىيامەتنىڭ قاچان بولۇشى، يامغۇرنى قەيەرگە قاچان چۈشۈرۈشى، مانا ئۇنىڭدىن باشقا، مانا تۇغۇلغان بالىنىڭكى قانداق بالا ئىكەنلىكىنى، ئۇنىڭكى ئىلمى ئاللادا. شۇنداق قەيەردە ئۆلىدۇ، قەيەردە نېمە قانداق ياشايدۇ، بىر ئادەمنىڭكى تۇغۇلۇپ، بۇنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلىدۇ، بىلىدۇ دېگەنچۇ گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئايەتنىڭكى بېشىدىكى، مانا ئاشۇ ئايەتنىڭ ئۆزىدە، إن الله عنده علم الساعة دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن قايتىپ كەتتى، ھېلىقى ئادەمچۇ قايتىپ كەتتى. قايتىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ردوا علي. ماڭا قايتۇرۇڭلار ئادەمنى، ئەپ كېلىڭلار دېدى. دېگەندىن كېيىن باشلىدى ئۇلار تاشقا قايتۇرىمىز دەپ. شۇ ئادەمنى قايتۇرىمىز دەپ ئۇلار ساھابىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ باشلىدى. لېكىن ھېچقانداق بىر نەرسە كۆرمىدى. يوق دەيدۇ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ جىبرىئىل. كەلدى بۇ جىبرىئىل، ئىنسانلارغا ئۆزىنىڭكى دىنىنى ئۆگىتىش ئۈچۈن كەلدى دەپ مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان ھەدىس. يەنە بىر رىۋايەتتە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئازراق تۇردۇق، بىر مەزگىل تۇرغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن ئۇنى بىلەمسەن؟ كىم ئۇ؟ دەپ سورىغانتى. سورىغاندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بۇ جىبرىئىل سېنىڭكى دىنىڭنى ئۆگىتىش ئۈچۈن كەلدى. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى، يەنى ئىسلام دىن دېگەن دىنىمىزنىڭكى ئومۇمىي نېمىسى، مەجمۇئىسى مۇشۇنىڭدىن ئىبارەت. ئىمان دېگەن نېمە؟ ئىسلام دېگەن نېمە؟ مۇشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردە ئىسلام دىن، مانا مۇشۇ ئىككى نەرسە تەركىب تاپقاندىكىن، بۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ خاس. بۇنىڭ بىلەن چوڭ مۇرەككەپ بولۇپ، مۇشۇ نەرسە ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئىچىدە بەش ۋاق ناماز بار. بەش ۋاق نامازدىن باشقا مۇھىم ئىشلار بار. مەسىلەن، جىھاد. ئۇنىڭدىن باشقا يەنە جىق ئىشلار بار. بۇنىڭ ئىچىدە بۇ يوققۇ دېسە، چۈنكى بۇ بەش ئىشنىڭكى ئۆزى، مۇسۇلمان بولۇشنىڭ بەش ئۆزى ئىشى، بۇ ھەر بىر مۇئمىن مۇسۇلمانلارغا، مەيلى ئۇ ئەر بولسۇن، ئايال بولسۇن، مەلۇم شەرت تېپىلغاندىن كېيىن، يەنى مۇسۇلمان بولۇپ بالاغەت يەتكەندىن كېيىن ئۆلگەن قەدەر ھەر قانداق ۋاقىتتا ئۆزىدە بۇ ئادەمدىن چۈشمەيدىغان نېمىلەر بولغان؟ ئىبادەت. مەلۇم شەرت تېپىلغاندىن كېيىن. ئەمدى جىھادچۇ؟ جىھادنىڭكى ئۆزى داۋاملاشمايدۇ. شۇنداق بىر ئەھۋال، يەنى ئىسلام دۆلىتىگە تەھدىت بىر، كاپىرلارنىڭ تەھدىتى بولۇپ قالغان بولسا، ياكى بولمايدۇ دەۋەتنى توسۇپ، ئۇنىڭغا يول قويمىغان بولسا ياكى تاجاۋۇز، ئىسلام، مۇسۇلمانلارنىڭ زېمىنىغا تاجاۋۇز قىلىپ كىرگەن بولسا، مۇشۇ شەرت تېپىلغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن مانا ئىسلامىي خىلاپەت، ئىسلامىي باشلىق بولغان ئادەمنىڭكى قوماندانلىقىدا ئاندىن كېيىن ۋۇجۇدقا كېلىدۇ. شۇڭا بۇنىڭ ئىچىگە بۇنى ئالماسلىق سەۋەبچۇ شۇ. يا ئۇنىڭدىن باشقا، نېمە، باشقا ئىشلار بار. مەسىلەن، ھىجرەت دەيلى. ئۇنىڭدىن باشقا مەن راست گەپ قىلىش ۋە ھاكازا ھەممىسى ئۇنداقچۇ بولۇپ كەتمەيدۇ. دېدى ئىبن ۋەھب. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۆمەر ئىبن مۇھەممەد ئىبن زەيد ئىبن ئابدۇللا ئىبن ئۆمەر. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئابدۇللانىڭكى ئاتىسى، ھەدىس بايان قىلىپ بەردى ئابدۇللانىڭكى ئاتىسى كىمگە؟ ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۆمەر ئىبن مۇھەممەد ئىبن زەيد ئىبن ئابدۇللا ئىبن ئۆمەر. شۇنداق دەپكى، بۇنىڭكى ئاتىسى، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر. ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئاتىسى شۇ ئۆمەرگە ياكى نەۋرىسى ئوخشايدۇ قارىغان چاغدا. ھەدىس بايان قىلىپ بەردى دەيدۇ. شۇ نەۋرىسىگە، يەنى ئاشۇ ئۆمەرگە. شۇنداق دەپكى، جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، غەيىبنىڭكى ئاچقۇچى، ئاچقۇچلىرى بەشتۇر. دەپ ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىنناللاھە ئىندەھۇ ئىلمۇسسائە دەپ نېمە قىلدى؟ مۇشۇ ئايەتنى ئوقۇغانتى دەيدۇ. يەنى غەيىبنىڭكى ئاچقۇچى. غەيىب دېگەن نېمە؟ يەنى نەچچە قاتا دېيىلدى. بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇ بىلىشكە ۋاسىتە بولغان، مانا ئالەت بولغان بەش سەزگۈ ئەزا بار. بۇ بەش سەزگۈ ئەزا بىلەن بىلگىلى بولمايدىغان، ئۇنى شۇ بىلگىلى بولمايدىغان، ئەمما ئۇ نەرسە نېمە؟ مەۋجۇت. شۇ نەرسە كېرەكنىكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى غەيب دەيمىز. مەسىلەن، بىر ئادەمنىڭكى بۇنىڭدىكى بولىدىغانلىقى ئۇنى بىلمەيدۇ. ئۇنى يا كۆرۈپ يا بىلەلمەيدۇ. مانا قىيامەت، ئۇ دۇنيادىكى ئىشلارنىڭكى ھەممىسى. مانا بۇ بىر ئادەمنىڭكى ئەتە نېمە ئىش قىلىدۇ، ئۇنى شۇ بىلگىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمىنىڭكى ئىش قاتارىدا بولىدۇ؟ غەيىبنىڭ قاتارىدا بولىدۇ. غەيىبتىن ئىبارەت بولغان بۇ ئاچقۇچ بار. ئاچقۇچ ئاللانىڭ قولىدا، بۇ غەيىبنىڭ ئاچقۇچلىرى. ئاللانىڭ قولىدا بولغاندىكىن بۇنى كىم بىلىدۇ دېگەن گەپ. كىمنىڭ قولىدا ئاچقۇچ بولسا، شۇ يەرنىڭكى ئىگىسى شۇ بولىدۇ. ئۇنداق بولغاندا غەيىبنىڭكى، مانا مۇشۇ ئىگىلىرى كىم؟ مانا ئاللا تائالا دەيدۇ ئەمدى. سۈرەتۇ تەنزىلى سەجدەتى. مانا بۇ سۈرە تەنزىلى سەجدە دېگەن سۈرىنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى تەنزىلى سۈرە سەجدە. يەنى ھامىم دېگەن مۇشۇنداق نېمە بار، بەزىلەر ئاشۇنداق دەپچۇ ئاتايدۇ. ئەمدى تەنزىل سەجدە دېيىش ئەمدى سەجدە قىلىشنىڭكى سۈرىسى دېگەن گەپنىڭكى ئۆزى. چۈنكى بۇ ئايەتتە، بۇ سۈرىنىڭكى ئىچىدە نېمە بار؟ يەنى سەجدە تىلاۋەتتىن ئىبارەت بولغان باش ئۇرۇشچۇ نېمە بار؟ سەجدىچۇ بار. شۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتالدى؟ ئەنە تەنزىلۇ سەجدە دەپچۇ ئاتالدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. دېدى مۇجاھىد، مەھىنۇن دېگەن گەپ زەئىپۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاللا تائالا خەلەقناھۇ مىن سۇلالەتىن مىن مائىن مەھىن. بىز بۇ ئىنساننى مىن سۇلالىدىن، كى ئۇ نېمىدىن ئىدى؟ ناھايىتى ئاجىز، مەھىن سۇدىن. مەھىن سۇدىن دېگەن گەپ، يەنى ئاجىز. ئاجىز سۇدىن نېمە قىلدۇق؟ ياراتتۇق. ھازىر مۇشۇ مېڭىپ كېتىپ قالغان ئىنسانلارنىڭكى ئەسلى يارىتىلىشى شۇنداق ئاجىزكى، ئۇ مۇنداق قىلسا ھېچقانداق بىر يا مۇنداق قىلالمايدىغان ئاشۇنداق بىر نېمە سۇ. نېمە ئۇ؟ مەنى. ئەر ئايالدىن چىققان مەنى، ئەنە ئادەم تېخى كۆرسە ئۇنى سەسكىنىدىغان بىر نېمە. ئاشۇندىن بىز نېمە قىلدۇق ئۇنى؟ ياراتتۇق دەيدۇ ئاللا تائالا. ئۇ يەردىكى مەنىسى ئەمدى مەھىن دېگەن گەپ، ما يەردە مۇجاھىد دەپتۇ، زەئىفۇن. يەنى ئاجىز، ھېچنېمىنى قىلالمايدىغان. ئۇ پۈتۈن ئاشۇ نېمىسى، نەرسە كېرەكنىڭ ھەممىسى ئىككىنچى بىر ئادەمنىڭكى قوماندانلىقىدا بولىدىغان. مۇشۇنىچۇ ياراتتۇق دېگەن گەپ. يەنى نۇتفەتۇر رەجۇلى دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئايەتتە مەھىن، يەنى بىز ئەڭ ئاجىز نېمىدىن ياراتتۇق؟ سۇدىن ياراتتۇق دېگىنى، ئەر كىشىلەرنىڭكى نۇتفىسىنى ياراتتۇق. مەنىسىچۇ ياراتتۇق دېگەنچۇ گەپ دەيدۇ. زەلەلنا دېگەن گەپ ھەلەكنا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ۋەقالۇ ئەئىزا زەلەلنا فىل ئەرزى. يەنى دېدىلەر كاپىرلار، قاچانكى بىز زېمىندا ئېزىپ كەتسەك دېگىنى، يەنى ھالاك بولۇپ ئۆلۈپ كەتسەك، بىز نېمە تىرىلىمىزمۇ؟ كىم ئىشىنىدۇ بۇ گېپىڭگە دەپ باقار دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ ئەمدى. مەيدە ئايەتتە زەلەلنا دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ ئۇ؟ بۇ ئايەتنىڭ ئۆزىدە ھالاك، يەنى ئۆلدۇق. ئۆلگەندىن كېيىن زېمىننىڭ ئۆزىدە يەنە قايتا تىرىلىمىزمۇ بىز؟ دېگەنچۇ گەپ دەيدۇ. دېدى ئىبن ئابباس، ئەل جۇزۇر دېگەن، ئەللەتى لا تۇمتىرۇ، لا تۇمتەرۇ ئىللا مەتەرەن لا يۇغنى ئەنھا شەيئەن دەپتۇ. دەپتۇ. ئىلەل ئەرزىل جۇزۇرى. بىز ئاش بۇلۇتنىڭكى ئۆزىنى جۇزۇر زېمىننىڭكى ئۆزىگە نېمە قىلىمىز؟ ھايدايمىز دېگەن مەزمۇندىكى ئايەت ئەمدى. مۇشۇ ئايەتتە جۇزۇر دېگەن نېمە دېگەن گەپ؟ جۇزۇر دېگەن دەيدۇ، يەنى يامغۇر ياغمايدىغان بىر زېمىن بولۇپ، پەقەت ياغسىمۇ بىر تېمىم. كى ئۇ يامغۇرنىڭ ئۆزى ئۇ زېمىنغا ھېچقانداق مەنپەئەت قىلمايدىغان. مۇشۇ زېمىننىڭ ئۆزى نېمە دەيدىكەن؟ ئۇنى جۇزۇرچۇ دەيدىكەن، دەيدۇ ئەمدى. يەھدى دېگەن گەپنىڭ ئۆزى يۇبەييىنۇ دېگەن گەپچۇ بولىدۇ. ئاللا تائالا ئەۋەلەم يەھدى لەھۇم. ئاللا تائالا ئۇلارنى ھىدايەت قىلمىدىمۇ؟ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ يەردە نېمە بايان قىلمىدىمۇ؟ يەنى بۇ ئايەتنىڭ بۇ يەردىكى مەنىسى، بايان قىلمىدىمۇ؟ يەنى دىننىڭ ئىسلامنىڭكى ھەق ئىكەنلىكىنى ئاللا بايان قىلمىدىمۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. بۇ بىر بابتۇر. فەلا تەئلەمۇ نەفسۇن ما ئۇخفىيە لەھۇم دېگەن ئايەتنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا مانا بۇ ئايەتتە بىلمەيدۇ ھېچقانداق نەپسى. ئاندا بىر نېمەسىگە يوشۇرۇلدى ئۇ نەرسە ئۇلار ئۈچۈن. مىن قۇررەتى ئەيۇنىن. ئۇلار ئۈچۈن يوشۇرغان بىر نەرسە بار. ئۇ نېمە؟ يوشۇرۇلغان نەرسە بار. ئۇلارغا نېمە قىلىندى؟ ھېچقانداق نەرسە بىلمەيدىكى. مىن قۇررەتى ئەيۇنىكى كۆزلىرىنىڭكى نېمە بولسا خۇشال بولۇشىدىن. خۇشال بولۇشىدىن ئىبارەت بولغان ئاشۇنداق بىر ناھايىتى بەك ھۇزۇرلىنىپ كېتىدىغان بىر نەرسە بار. بۇ گەپ ئۆزىنى مەن يوشۇرۇن ھازىر، بۇ ھازىر ما دۇنيادا ئۇنى ھېچقانداق بىر ئادەمچۇ بىلمەيدۇ دەيدۇ. بۇ ئايەت جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭكى ئۇ يەردىكى نازۇ نېمەتنىڭكى ئۆزىنى، مانا ئۇ ئىنساننىڭ قەلبى كېچىپ باقمىغان، كۆرۈپ باقمىغان، خىيال قىلىپ باقمىغان دەرىجىدە ئاشۇنداق راھەت، پاراغەت، لەززەت، تاتلىق نەرسىلەرچۇ بار. يەنى راھەتلىنىش. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى راھەتنى ھېچقانداق نەپسىنىڭكى ئۆزى ئۇنى بىلمەيدىكى، بۇ نەپسىنىڭكى ئۆزى، يەنى ھەرقانداق بىر ئىنسانغا بۇ دۇنيادا نېمە قىلدى؟ يوشۇرۇن قىلدى دەيدۇ. مۇشۇ ئايەت نېمە دەيدۇ؟ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دەيدۇ ئاللا تائالا، ئاللا تابارەك ۋە تائالا، مانا، ئاللا تائالا دېدى، يەنى ھەدىس قۇدسىي. بۇ تەييارلىدىم مەن مېنىڭكى ياخشى بەندىلىرىم ئۈچۈن ئاندا بىر نېمەت، راھەت، پاراغەت، مانا ھۇزۇر، ھالاۋەتنى مەن تەييارلىدىمكى، ئەمەس كۆز كۆردى. كۆزچۇ كۆرۈپ باقمىدى. كۆزى ما دۇنيادا كۆرۈپ باقمىغان ئاشتاق نەرسە مەن نېمە قىلدىم؟ شۇ ياخشى كىشىلىرىمنىڭ ئۆزىگە مەن ئۇنى شۇ تەييارلىدىم. ۋەينى ئەمەس، قۇلاق ئاڭلاپ باقمىدى. قۇلاق نېمە قىلدى؟ ئاڭلىدى. ئاڭلىغان ئەمەس. ئاڭلىمىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە مەن ئاڭلىغىنىغۇ زادى بار. ئاڭلىمىغاندىن تارتىپ كۆرمىدىغۇ، زادى كۆرگىنىغۇ ما دۇنيادا پۈتۈن لەززەت، تاتلىق نەرسە قايسى ئوبدان، ھۇزۇر زادى ئۇ بار. مانا كۆزى كۆرمىگەن، قۇلىقى ئاڭلىمىغان، ھەم قەلبىنىڭ ئۆزىگە ما دۇنيادا زادى كېچىپ قالغان زادى ئۇ نېمەت، ئۇ پاراغەت ئۇ يەردە، مانا ئۇ بار. تېخى كېچىپ باقمىغان نەرسە-كېرەكنىڭ ھەممىسى مەن بۇ نېمەتنىڭ ئۆزىنى مېنىڭكى ياخشى بەندىلىرىم ئۈچۈن تەييارلاپ قويدۇم. دەپ، مانا ئاللا مانا مۇشتاقچۇ دېگەن، دېدى، دەيدۇ ئەمدى. ۋە يەنە كەچمىدى. ئۇ نەرسە ھېچقانداق بىر ئىنساننىڭ قەلبىگىچۇ كېچىپ باقمىدى. مۇشۇ نەرسە مەن نېمە قىلدىم؟ تەييارلىدىم، دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئوقۇڭلار ئەگەر خالىساڭلار، فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين دېگەن گەپ، مۇشۇ ئايەتنى ئوقۇساڭلار، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىنى نېمە قىلىدۇ؟ كۈچلەندۈرىدۇ. مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىستە مۇشۇ ئايەتنى نېمە قىلىپ شەرھلەپ بەرگەن دەيدۇ. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سۇپيان. دېدى سۇپيان، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ زىناد. بۇ كىشى ئەرەجدىن، ئەرەج ئەبۇ ھۇرەيرىدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى ئاللا تائالا، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يۇقىرىقى ھەدىسكە ئوخشىشىنى. دېدى سۇپيان ئۈچۈن رىۋايەتەن. سەن بۇنى نەدە رىۋايەت، كىمدىن رىۋايەت قىلدىڭ؟ دەپتۇ. دەپ، سۇپيان دەپتىكى، فأي شيء. سىز قايسى شەيئىنى دېمەكچى؟ دېگەن شۇ گەپنى قىپتۇ. دېدى ئەبۇ مۇئاۋىيە ئەمەشتىن رىۋايەت قىلىپ، ئەمەش بولسا ئەبى سالىھتىن، ئوقۇدى ئەبۇ ھۇرەيرە، قۇررەتۇ قۇرراتى ئەيۇنىن. مەشھۇر قىرائەت قۇررەتۇ ئەيۇنىن. ئەمما ما قىرائەتنىڭ ئۆزىدە قۇررەتۇنىڭكى جەمئىسى قۇررات دەپ جەمئىي قىپتۇ، مۇنداق نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ دەيدۇ. ئەمدى قۇررەتۇ ئەيۇنىن دېگەن، يەنى كۆزلەرنىڭ ئۆزى نېمە قىلغان؟ بەرقارار تاپقان. يەنى ئۇ شۇ يەردە شۇ كۆزنىڭ ئۆزى بەرقارار تاپقان دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئەسلى مەقسىتىگە يەتكەندىن كېيىن، كۆڭلىدىكىدەك بولغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى كۆزى، ئۇ شۇ بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى كۆرمەك، شۇ نەرسىگە ئاشتاق بولغان بولسا، شۇ نەرسىنىڭ ئۆزى قاراپ، بۇ ئادەم نېمە بولىدۇ؟ ئۇ يەردە كۆزى قارار تاپىدۇ. يەنى ئۇ يەردە ئىككىنچى بىر نەرسىگە شۇ قارىمايدۇ. ھە، مېنىڭ ئاشۇ دېگىنىمدەك مۇشۇ بوپتۇ. ھە، بۇنىڭ مەن كۆزۈم نېمە قىلماس، ئۇنىڭغا قارايدىغان ئىشىم شۇ يوق ئەمدى. دەيدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن نېمە دېدى بۇنى؟ شۇ ياخشىلىقنىڭ ئۆزىنى قۇررەتۇ ئەيۇنىن دېدى. يەنى كۆزلەرنىڭ ئۆزى نېمە تاپىدۇ ئۇ يەردە؟ ئارام تاپىدۇ. ئارام تېپىشتىن ئىبارەت بولغان. يەنى ئۆلگەندىن كېيىن ئىنسانلار جەننەتكە كىرگەن ۋاقتى ياخشى ئادەملەر شۇ يەردىكى نازۇ نېمەت، ئاشۇنى كۆرۈپ، ئاڭلاپ، بىلىپ، ھە، بۇنىڭدىن باشقا نېمە يوقكەن، مەن كۆڭلۈمدىكىدەك ئويلاۋاتقان ياكى ئۇنىڭدىن ئۆتە مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى ئىككىنچى بىر يەرگە كۆزۈمگە قارىمايدىغان گەپ. مەن مۇشۇ ئېتىبار بىلەن نېمە دېدىم؟ قۇررەت ئەيۇن شۇ دېدىم. يەنە ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دەيدۇ ئاللا تائالا، تەييارلىدىم مەن مېنىڭكى ياخشى بەندىلىرىمگە ئانداق بىر نازۇ نېمەتنىكى كۆرمە ئەمەس، كۆز كۆردى. يەنى كۆز كۆرمىگەن نەرسىنى، قۇلىقى ئاڭلىمىغان نەرسە، ئاڭلاپ باقمىغان نەرسىنى ۋە قەلبىگە، ئىنساننىڭ قەلبىگە كېچىپ باقمىغان نەرسىنى مەن نېمە قىلدىم؟ تەييارلاپ قويدۇم. تەييارلىشىپ قانداق تەييارلىدىم؟ زۇخرەن دەيدۇ. زۇخرەن دېگەن ئەئدەدتۇنىڭكى نېمىسى؟ مەپئۇلى. يەنى تەييارلاپ قويدۇم مۇشۇنداق نەرسىنىكى، يەنى نېمە قىلىپ ئۇنى زۇخرەن. يەنى نېمە قىلىپ ئۇنى ساقلاپ قويدۇم. ساقلاش، تەييارلىدىم. مۇشۇنداق نەرسىنى ساقلىغان ھالەتتە. زۇخرە دېگەن نېمە؟ ساقلىغان. يەنى ساقلاپ، يەنى ما ئادەمنى كەلسە، ساقلاپ مۇنداق ھەممە نەرسە تەييار قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن ما ئادەم كەلدى دەيدۇ، يا بۇ نېمە ئۇ؟ ساقلىغان بولىدۇ، زۇخرەن دەيدۇ. شۇ نەرسە ساقلاپ قوي، ساقلىغان بولغان ھالەتتە تەييارلىق قىلدىم. بەلەھە ما ئۇتتىلىتۇم ئەلەي. ئۇنداق بولغاندىكىن، كەلتۈرۈڭلار. ئاندا بىر نېمە سىزلەر ئۇنىڭغا نېمە قىلدىڭلار؟ ئىتتىلا قىلدىڭلار. يەنى ئۇنىڭغا نېمە بولدى؟ خەۋەردار بولۇڭلار. خەۋەردار بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار؟ ئۇنى كەلتۈرۈڭلار. يەنى مۇتتەلى بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى بەلە دېگەن گەپ، يەنى كەلتۈرۈڭلار، يەنى تەرك ئېتىڭ، ئۇ شۇ، ئۇ ئىشىڭلار ئۈچۈن نېمە قىلمىسۇن، ئۇ بولمىسۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. يەنى بەلەھە ما ئۇتتىلىتۇم ئەلەي. ئاشۇ سىز مۇتتەلى بولغان مۇشۇنداق نەرسىچۇ بار، نازۇ نېمەت. ئۇ نەرسە تەرك ئېتىڭلار دۇنيادىكى. ئۇ ئۇنىڭدىن نەچچە ھەسسە دېمە ئۇ يۇقىرى دېگەن گەپچۇ گەپ. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين دېگەن ئايەتنى شۇ ئوقۇدى دېدى. ئەمما رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوقۇدى دەپتۇ ئەبۇ ھۇرەيرە. ئەمدى ئەبۇ ھۇرەيرە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، ئەگەر خالىساڭلار مۇشۇ ئايەتنى ئوقۇڭلار دېدى ئەمدى. مەسىلەن، ئىككى خىل رىۋايەت باركەن. سۈرەتۇل ئەھزابى. مانا بۇ سۈرە ئەھزابنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. سۈرە ئەھزاب. ئەمدى بۇ سۈرىنىڭ ئۆزىنى ئەھزاب دەپ ئاتىلىشى، ئەھزاب دېگەن نېمە؟ ئۇ جەمئىي، ئۇنىڭكى مۇفرىدى ھىزبۇن. ھىزبۇن دېگەن نېمە؟ گۇرۇپ. گۇرۇھ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنىڭكى جەمئىيسى نېمە؟ ئەھزاب. يەنى گۇرۇھلار، ئىتتىپاقداشلار، يا بىر يەرگە كەلگەن كوللېكتىپ، جامائەتلەر دېگەنچۇ گەپ. ئەمدى بۇ سۈرىنىڭ ئۆزىنى مۇشۇنداق دەپ ئاتىلىشى، چۈنكى بۇ سۈرىدە مانا ئەھزاب، يەنى ئاشۇ ھېلىقى ئەھزاب ئۇرۇشى بولغان خەندەك ئۇرۇشىغا ئالاھىدە، ئالاقىدار نېمە بار؟ گەپچۇ بار. شۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دەپ ئاتىدى؟ ئەھزاب سۈرىسى دەپ ئاتىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ۋە دېدى مۇجاھىد، سەياسىھىم دېگەن گەپ قۇسۇرىھىم دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئۇلارنىڭكى ساياسىگە دېگەن ئۇلارنىڭكى قەسىرلىرىگە، ئۇلارنىڭكى سارايلىرىغا دېگەن نېمە ئۇ گەپ؟ ساياسىي دېگەن بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى سىسەتۇن. سىسەتۇن دەيدىكەن، بۇ نېمە ئۇ؟ قەسىر دېگەن نېمىدە؟ مەنىدە. دەيدۇ. بابۇن. بۇنىڭدا بىر تەرجىمە، بىر تېما قويماپتۇ ئىمام بۇخارىي. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يوق، ھېچقانداق بىر مۇئمىن يوق. ھەر قانداق بىر مۇئمىن دېمەكچى ئەمدى. مۇئمىنلا بولۇپ قالسا، مەن، مانا، نېمە بولۇرمەن؟ ۋە ئەنە ئەۋلان ناسى بىھى فىددۇنيا ۋەل ئاخىرە. مانا ھەر قانداق بىر مۇئمىن يوق، بولۇپ قالسا، مەن ئىنسانلارنىڭكى ئەڭ لايىقىدۇرمەن شۇ مۇئمىنغا دۇنيا ۋە ئاخىرەتتە. دۇنيادىمۇ شۇ مۇئمىنغا نىسبەتەن مەن ئەڭ لايىق مۇئمىنغا. ھەم ئاخىرەتتىمۇ مەن نېمە؟ ئەڭ لايىق. يەنى ھەر قانداق بىر مۇئمىن ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ نېمە لايىق، ئەگىشىشكە، نېمە دېسە ئەمرىنى ئىجرا قىلىشقا، ئۇنىڭغا ئەگىشىشكە بولغان ئەڭ لايىق كىشى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ كىشىنىڭكى ئەمەلىيىتىنى، مانا بۇ كىشىنىڭكى ئىشىنى ئىجرا قىلىمەن دەپ ئۆزىنىڭكى، ئۆز نەپسى، ئۆز نەپسى، ئاتا-ئانىسىنى قويۇپ قويۇپ، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئۈچۈن، ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭ ئۈچۈن مېڭىشكە شۇ كېرەك. مانا بۇ نېمە بولىدۇ؟ ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ مانا لايىق كىشى، مۇئمىن كىشى ئۈچۈن مەن شۇ مۇئمىن دېگەن كىشىگە نىسبەتەن بەك-بەك مەن لايىق دەيدۇ ئەمدى. ئوقۇڭلار ئەگەر خالىساڭلار، ئەننەبىييۇ ئەۋلا بىل مۇئمىنىنە مىن ئەنفۇسىھىم دېدى مەسىلەن ئاللا تائالا. مانا پەيغەمبەر مۇئمىنلارغا ئۆز نەپسلىرىدىنمۇ بەك لايىق دېدى. يەنى مۇئمىنغا نىسبەتەن ئۆزىدىنمۇ پەيغەمبەرنى بەك ياخشى كۆرىدۇ. ھەر قانداق ئىشتا پەيغەمبەرنىڭ ئىشىنى، سۆزىنى، سۈننىتىنى ئۈستۈنچۇ كۆرىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. مانا مۇشۇنى ئوقۇساڭلار ھازىر مېنىڭ دېگەن گېپىم ئۆزىچۇ چىقىدۇ دېدى. ئانداق بولغاندىكىن ھەر قانداق بىر مۇئمىن بىر مالنى تەرك ئېتىپتۇ. ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كېتىپ بىر مالنى قويۇپ قويۇپتۇ. قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مالنىڭ ئۆزىنى، مانا، ئۇ ئادەمنىڭكى جامائەتى نېمە قىلىدۇ؟ ۋارىس بولىدۇ. يەنى جامائەتى ۋارىس بولدى دېگەن گەپ، مەن كان. يەنى ئانداق بىر كىشىكى مەۋجۇت بولدى. يەنى ھايات بولدى. ھايات كىشىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، مېلى قېلىپ قالغان بولسا، شۇلار ۋارىس بولىدۇ. ئەمما ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭ ئۆلۈپ كەتكەن بىر بالىسى باركەن. ئۇچۇ ۋارىسچۇ بولالمايدۇ. مەن كانۇ دېگەن گەپ، بۇ نېمە ئۇ؟ ئەپئال تام بولۇپ، يەنى ۋۇجىدۇ، يەنى ۋەجەدۇ، مەۋجۇت بولدى دېگەن نېمىدە؟ مەنىدە. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر قەرزنى تەرك ئەتسە، ئەمدى مالنى تەرك ئەتسىغۇ، ۋارىسلىرى قالىدىكەن. ئەگەر بۇ ئادەم مال ئەمەس، خەقنىڭكى ئۈستىدە خەققە بېرىدىغان بېرىشى باركەن. بۇنداق بىر ھالەتتە ئۆلۈپ كەتكەن بولسا، ياكى بالىۋاقىلىرىنى قويۇپتۇ. بالىۋاقىلىرى نېمىكەن؟ زايا. يەنى كىچىك، ئاشۇنداق قىز بالىلىرى، ئوغۇل بالىلىرى كىچىك، ئاشۇنداق بالاغەت يەتمىگەن بالىلىرى ئاشۇنداق قويۇپ قويۇپتۇ. ئۇ ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا دەيدۇ پەيغەمبەر، فەليەئتىنى، ماڭا كەلسۇن. مەن ئۇلارنىڭكى نېمىسىدۇرمەن؟ مەۋلاسىدۇرمەن. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە پەيغەمبەر لايىقراقتۇر مۇئمىنلارغا، ئۇلارنىڭ نەپسىدىنمۇ لايىق. ئەڭ لايىق دەيدۇ. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ما ھەدىسنىڭكى تەپسىر قىلىشى شۇ. يەنى پەيغەمبەر مۇئمىنلارغا ئۇلارنىڭكى نەپسىدىنمۇ، يەنى ئۆزىدىنمۇ بەك لايىق پەيغەمبەر دېگەندىكىن، مۇئمىنلارغا نىسبەتەن مانا پەيغەمبەرنىڭ ئۆزى ھەر قانداق ئىشقا ئۆزىدىنمۇ بەك نېمىشقا ئىگە چىقىدۇ دېگەن نېمە گەپ؟ ئىگە چىققاندىكىن، ئەگەر ۋارىس بولغان ئادەم بولغان بولسا، ئۇ ۋارىسىنى، ئۇ ۋارىسى ئالىدۇ. ئەمما قەرز كىچىك بالىلىرى قېلىپ قالغان بولسا، ئۇنى مەنچۇ قىلىمەنكى، ئىسلامىي دۆلەتتىكى خەزىنىسىدىن بېرىمىز ئۇنى، دەيدۇ ئەمدى. ئىسلام دىنىمىزدىكى مانا پىرىنسىپ شۇ، مۇشۇ. بابۇن. ئۇدئۇھۇم لىئابائىھىم دېگەن ئايەتتىكى تەپسىرنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتتە ئاللا تائالا كەچۈرۈڭلار، نىسبەت بېرىڭلار، ئۇ بالىلارنى ئۆزىنىڭكى ئاتىلىرىغا نىسبەت بېرىڭلار. ھۇۋە ئەقسەتۇ ئىنداللا. مانا بۇنداق قىلىش ئاللانىڭكى دەرگاھىدا ئادىل بىر ئىشتۇر، دېدى ئاللا تائالا. مۇشۇ ئايەتنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ يەنى ھەر قانداق بىر بالا تۇغۇلسا، تۇغۇلغان بالىنىڭكى ئۆزى كىمنىڭكى بالىسى، كىمنىڭكى سۈيىدىن، كىمنىڭكى سۇلالىدىن، كىمنىڭكى پۇشتىدىن كەلگەن بولسا، سىلەر شۇ بالىنىڭ ئۆزىنى، شۇنىڭكى، شۇ بالىنىڭ ئۆزىنى شۇ ئادەمنىڭكى ئۆزىگە نىسبەت بېرىپ، بۇ ئادەمنىڭ بالىسى، پالان ئادەمنىڭ بالىسى، پۇكۇن ئادەم بالىسى دەڭلار دەيدۇ. مۇنداقچۇ دېيىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، بىر ئادەم يەنە بىر بالىنى بېقىۋالغان بولسا، شۇ بېقىۋالغان بالىنىڭكى ئۆزىمۇ مېنىڭ بالام دەپ، ياكى بولمايدۇ، ئۇ بالىنىڭكى مانا ئۆزى، مانا مېنىڭكى ئاتام دەپ، پالانىنىڭكى بالىسى دېيىشنىڭ ئۆزى توغرا ئەمەس ئىسلام دىنىمىزدا. شۇڭا بالا بېقىۋېلىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىز ياخشى كۆرمەيدۇ. ئەمما سىز ئۇنى بېقىۋالىمەن دەيدىكەنسىز، ئۇ بالىنىڭكى ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى رەسمىي ئۇنى ئاشكارىلاپ، مانا ئاتىسى پالانى، ئاپىسى ماۋۇ، ئەمما مەن بېقىپ مانا نېمە قىلدى، خۇدا ئاللا رىزالىقى ئۈچۈن مەن مۇشۇنداق قىلىۋاتىمەن دەيسىز. ئاندىكى دۇرۇس بولىدۇ. ئۇ بالىنى ئەكىرىپ، ئۇ بالا باشقا بىر ئادەم سۈيىدىن كەلگەن تۇرسا، سۈيىدىن كەلگەن بىر بالىنىڭكى ئۆزىنى قوپۇپ، ۋاي مېنىڭ بالام دەپ ئاشۇنداق دېسىڭىز بولامدۇ؟ بۇ بولمايدۇ. قەتئىيچۇ بولمايدۇ ئىسلام دىنىمىزدا. ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ يازما، زەيد ئىبنى ھارىسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئازادكارى بولغان زەيد ئىبنى ھارىس، بولمىغان ئىدۇق، بىز ئۇنى قىچىرتتۇق، قىچىرىدىغان بولمىغان، پەقەت زەيد ئىبنى مۇھەممەد دەپ قىچىرتتۇق. يەنى زەيد ئىبنى مۇھەممەد دەپچۇ قىچىرتتۇق. ئەمدى زەيد ئىبنى، بۇ يەردە ئەمدى زەيد ئىبنى ھارىس دېگەن ئادەمنىڭ ئۆزى ھەممىمىزگە مەلۇم، ئەندىشە قاتار دېيىلدى. بۇ ئەرەب يېرىم ئارىدىكى شۇنداق بەش پادىشاھلىق دەۋرىنىڭ ئۆزىدە، مانا بىر-بىرسىنى بېسىپ، ئاشۇنداق ئوغرى يانچۇقچىلار كىم بولسا بۇ يەردە بۇلاپ، بالىلىرىنى قۇل قىلىپ، ئاشۇنداق سېتىپ قىلغان ۋاقىت. شۇ چاغنىڭ ئۆزىدە باشقا بىر قەبىلە ئاپىسى بىلەن كېتىپ قالغان ۋاقتىدا بۇنى قالغان قاراقچىلارنىڭ ئۆزى ئۇنى بۇلاپ، شۇنى ئاپىرىپ، بۇ يەردە مەككىگە سېتىۋاتىدۇ. سېتىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى خەدىچەم ئالىدۇ. خەدىچەم ئېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى چۈشۈرۈپ بېرىدۇ. ھەدىيە قىلىپ بېرىدۇ. بەرگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزى تەربىيەلەيدۇ. تەربىيەلەپ ئازاد قىلىدۇ، ئازاد قىلغاندىن كېيىن يەنە ئاتا-ئانىسى كېلىپ مانا ئېلىپ كەتسە ئۇنىمايدۇ. شۇنىڭ بىلەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى تەربىيە بالىسى بولغاندىن كېيىن بۇ ئايەت چۈشكەن قەدەر بۇ ئادەمنىڭ ئۆزىنى زەيد ئىبنى مۇھەممەد دەپ قىچىرىدىكەن. ۋاي مۇھەممەدنىڭ ئوغلى دەپ. ھەتتاكى قۇرئانى كەرىم چۈشكەن قەدەر مۇشۇنداق نېمە قىلدۇق؟ قىچىردۇق. قۇرئان نېمە دېدى؟ ئۇدئۇھۇم لىئابائىھىم ھۇۋە ئەقسەتۇ ئىنداللا دېدى. سىلەر بۇ بالىنىڭ ئۆزىنى ئۆزىنىڭ ئاتىسىغا نىسبەت بېرىڭلار. يەنى ئاتىسى ئۈچۈن قىچىرىڭلار. ئاتىسى دەڭلار. ئۆزىنىڭ ئاتىسى نېمە، كىم بولغان بولسا، شۇنداق دەڭلار. مانا بۇ دېيىشنىڭ ئۆزى ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ نېمىدۇر ئۇ؟ توغرا ئىشتۇر. ئادالەت بولغىنى ئۈچۈن مانا مۇشۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنىڭغا ئاساسەن، مانا كۈنىمىزدە ھەر قانداق بىر ئادەم بىر بالىنى يا قىز بالىنى بېقىۋالماقچى بولغان بولسا، جەزمەن مانا ئۇ بالىنى ئۆزى كۆرسەتمەي، ئۇقتۇرتماي ئاتا-ئانىسىنى ئۇنداق قىلىشنىڭ ئۆزى توغرا ئەمەس. توغرا ئەمەس. مانا مۇشۇ بالىنىڭكى ھەرقانچە بېقىۋالسىمۇ، ئۇ ئادەمنىڭكى مانا ئۆلۈپ كەتكەن بولسا، بېقىۋالغان بالىنىڭكى ئۆزىنىڭكى، ئا ئادەمنىڭكى مېلىغا ۋىراس نېمە بولالمايدۇ، ۋارىس بولالمايدۇ. ھېچقانداق ئالاقىسى يوق. ئەگەر ئۇ بالىنىڭكى ئۆزى 2.5 ياشتىن يۇقىرى بېقىۋالغان بولسا، ئۇ بالىنىڭ ئۆزى بالاغەت يەتكەندىن كېيىن جەزمەن ئوغۇل بولغان بولسا، باققان ھېلىقى ئايالغا نامەھرەم بولىدۇ. قىز بالا بولغان بولسا، بالاغەت يېتىپ، شۇ ئالدى كەينىدە بولغان بولسا، ئادەمگە نامەھرەم بولىدۇ. چۈنكى بۇ بالا، بۇ بالىنىڭ ئۆزى 2.5 ياش كىرگەندىن كېيىن بېقىۋالغاندىن كېيىن، ئۇ چاغدا يا ئىمىدەش ئاتا-ئانىسى ئەمەس، يا ئۆزىنىڭ ئاتا-ئانىسىچۇ ئەمەس. ئەگەر 2.5 ياشتىن بۇرۇن مۇشۇنداق بېقىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ ئۆزى، ئۇ بالىنىڭكى ئۆزىگە ئەمچەك سالغان بولسا، مەيلى سۈت چىقسۇن چىقمىسۇن، شورىتىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامەھرەم بولمايدۇ. ئۇ چاغدا نېمە بولمايدۇ؟ نامەھرەم بولمايدۇ. ئەمما بۇ بالىنىڭكى ئۆزىنى ئۇنىڭكى ئاپىسىغا، ئاپىڭىز ماۋۇ، ئاتىڭىز ماۋۇ دەپ بېقىۋالغان ئاتا-ئانىسىغا ئۇنداق دېيىش قەتئىي بولمايدۇ. جەزمەن ئۇ بالىنىڭكى ئاتا-ئانىسى كىم بولغان بولسا، ھېلىقى ئاشۇنىڭ ئىسمىنىچۇ ئاتاپچۇ دېيىش كېرەك. شۇنىڭدەك بۇ بالىنىڭكى ئاشۇ باققان ئاتا-ئانىسى، ئۆگەي ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭكى ماللىرىنىڭكى ئۆزى بۇ بالىغا قالمايدۇ. ئەگەر ئۇ ئادەم ۋەسىيەت قىلغان بولسا، ئۆلۈشتىن بۇرۇن، يا بۇرۇن بېرىپ بىر نەرسە كېرەك قالغان، ئۆزىنىڭ ئىشى، ئۇ چاغدا ئۇ بولىدۇ. ئۇ ھەدىيە قاتارىدا بولىدۇ. ئەمما ۋارىس مىراس بولىدۇ، مالغا بۇ بالا ئىگە بولىدۇ دېيەلمەيمىز. ئۇ بولمايدۇ. قەتئىيچۇ بولمايدۇ. ھازىرقى جاھىلىيەت دەۋرىدە ئۇ بولىدۇ دەپ قىلسىمۇ، ئىسلام دىنىمىزدا ئۇنداق ئىشچۇ يوق. بۇ بىر بابتۇر. فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ وَمَا بَدَّلُوا تَبْدِيلًا دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە شۇلارنىڭ ئىچىدىن بىر كىشى باركى، مانا ۋاپا ئادا قىلدى بۇ كىشى ئۆزىنىڭكى ئەھدىسىنى. ئۆزىگە بىر نېمە قىلغان، ئەھدى قىلغان. مانا ئەنەس ئىبنى نېمىدەك. بۇ ئادەمنىڭكى مۇشۇنداق بىر ئادەم بار ساھابىنىڭ ئىچىدىن. يەنە شۇنداق بىر ئادەم باركى، ئۇ تېخى شۇ قىلغان ئەھدىسى كۈتۈۋاتىدۇ. شۇ ئەھدىگە ۋاپا قىلىمەن دەپ نېمە قىلغان، كۈتۈۋاتىدۇ. ۋە ئۇلار شۇ ئەھدىسىنى ھېچقانداق ۋاقىتتا نېمە قىلىپ باقمىدى، ئەمەل قىلىشتا ئۆزگەرتىپ باقمىدى. مانا مۇشۇنداق كىشىلەر بۇلار. بۇ ساھابىنىڭ ئىچىدە مانا مۇشۇنداق كىشىلەر بار دەپ ئاللا تائالا ساھابىنى مۇشۇنداق نېمە قىلدى، ماختىدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭكى مانا مەزمۇنى نېمە؟ پەيغەمبەر قانداق تەپسىر قىلغان؟ نەھبەھۇ دېگەن گەپ ئەھدەھۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. ئەقتارىيا ئەقتارىيا دېگەن گەپ جاۋانىبۇھا دېگەن گەپ بولىدۇ. شۇ زېمىننىڭكى ئەقتارلىرى دېگەن ئەتراپلىرى دېگەن نېمە گەپ. ئەل فىتنەتە لەئەتەۋھا دېگەن، يەنى لەئەتەۋھا دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى پىتنىگە جەزمەن ئۇلار كېلىدۇ دېگەن گەپ. شۇ پىتنىنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇلار بېرىدۇ. يەنى ئۇلار، يەنى پىتنىگە كېلىدۇ دېگەن گەپ. يەنى كەلسىمۇ ئادەم نېمە قىلىپ بولغان ئىككى ئادەم ۋۇجۇدى باردا ئۇنى بېرىدۇ. يەنى ئۇ پىتنە بېرىپ، خەقنى تېخىمۇ ئازدۇرۇپ مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. بۇ ئايەتنىڭكى بېشى. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەنەس، گۇمان قىلىتتۇق، يەنى بىلىتتۇق، مۇشۇ ئايەت چۈشتى، ئەنەس ئىبن نەزر دېگەن كىشىنىڭ ھەققىدە چۈشتى دەپ نېمە قىلىمىز، قىلىتتۇق. شۇ ساھابىنىڭ دەۋرىنىڭ ئۆزىدىلا، ساھابىنىڭكى پەيغەمبەر دەۋرىنىڭ ئۆزىدە بىلىتتۇق دەيدۇ. ئايەت، مىنەل مۇئمىنىنە رىجالۇن سەدەقۇ ما ئاھەدۇللاھە ئەلەيھ دېگەن ئايەتنىڭ ئۆزىچۇ شۇ دەيدۇ. مانا ئاشۇ ئايەتنى، مانا ئاشۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى رىۋايەتكە ئاساسەن، ئاشۇنداق نېمە قىلىمىز، تەپسىرچۇ قىلىمىز ئەمدى. يەنى ئۇلارنىڭ ئىچىدىن بىر كىشى باركى، نېمە قىلغان، بۇ ئايەتنىڭكى نېمىسىدە، مۇئمىنلارنىڭ ئىچىدىن بىر نەچچە ئادەم، ئەركەكلەر باركى، ئۇلار ئاللاغا ئەھدى قىلغان نەرسىگە نېمە قىلىپ قالىدۇ؟ سادىق قالىدۇ. دەپ ئاخىرىدا، مانا، ۋە مىنھۇم مەن قازا نەھبەھۇ. مانا ئۇلارنىڭكى ئىچىدىن ئۆزىنىڭكى ئەھدىسىگە ۋاپا قىلغان، ئادا قىلغان كىشىلەر بار دېدى. بۇ كىم؟ ئەنەس ئىبن نەزر دېگەن ئادەمكەن. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا خارىجەت زەيد ئىبن سابىت. شۇنداق دەپ جەزمەن زەيد ئىبن سابىت دېدى. ئۇ ۋاقىتتاكى مېنىڭ سۇھۇپنى بىز كۆچۈرۈۋىدۇق مۇسھەپلەرگە. يەنى ۋاراقلارنىڭكى ئۆزىنى ئاشۇ رەسمىي كىتاب قىلىدىغان ئاشۇ كىتابلارنىڭ ئۆزىگە يېزىپ، ماشۇنداق كۆچۈرۈپ، ئاشۇنداقچۇ قىلىۋىدۇق. مەن ئوسمان رەزىياللاھۇ تائالانىڭ زامانىدا. شۇنىڭ بىلەن يوقاتتىم مەن، ئەھزاب سۈرىسىدىن بولغان بىر ئايەتنى يوقاتتىمكى، بىر مەن ئاڭلايتتىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلدىم؟ ئۇنى ئوقۇغان ئاڭلايتتىم. ئەھزاب سۈرىسىنى ئوقۇغان ئاڭلايتتىم، مەن ئۇنى بىلەتتىم. لېكىن بۇنى ئەمدى شۇ رەسمىي ئېنىق قىلىپ، ئاندىن كېيىن بۇ كىم ئوقۇدى، كىم بىلدى دەپ شاھىت كەلتۈرۈپ، ئاندىن كېيىن يازىدىغان گەپ. شۇنىڭغا ئاساسەن ئاندىن كېيىن يېزىشلار قىلسام، ئۇچۇر تاپالمىدىم دەيدۇ. تاپالمىدىم مەن ئۇنى پەقەت ھېچقانداق بىر كىشى بىلەن، پەقەت خۇزەيمەتۇل ئەنسارى دېگەن ئادەم بىلەن تاپتىم. كى بۇنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭكى شاھادىتىدە ئىككى ئادەمنى گۇۋاھلىق قىلغان. ساداقەتتە بىر ئادەم بولۇپ قالسىمۇ، ئۇنىڭكى گۇۋاھلىقىنى ئىككى ئادەمنىڭ ئورنىغا قىلىدىكەن. بۇنى پەيغەمبەر شۇنداق قىپتىكەن. يەنى، دېمەكچى بولغىنى، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى بىر قانچە ئادەملەرنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئۆزى ئاشتاق مۇسھەپ ھالىتىگە، يەنى يوغان بىر توم، مۇنداق بىر توم ھالەتكە ئەكىرىپ ئاشتاق قىلغان ئىشنى باشلىغان. باشلىغان ۋاقىت ئۆزىدە شۇ ئادەملەرنىڭ ئۆزى شۇ قۇرئاننى يازغان ۋاقىت ئۆزىدە بىر قانچە ئادەمنىڭ گۇۋاھلىقى بىلەن مانا مەن ئوقۇتۇپ، مانا ياكى يېزىۋالغان يەر، ياكى ئۇ يەر بۇ يەر يېزىۋالغان، شۇنى كېلىپ كۆرۈپ، ئاندىن كېيىن مۇشۇ ئايەت شۇ دەپ مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنىچۇ يازغان. مانا بۇ يازغاننىڭكى كۆپىنچىسى كىمتى ئۇلار؟ قارىيلارتى. ھەممىنى شۇ بىلىدىغان. مىنەل مۇئمىنىنە رىجالۇن سەدەقۇ ما ئاھەدۇللاھە ئەلەيھ دېگەن نېمە ئۇ ئايەتتى. شۇ ئادەمنىكى، ئاشۇ ھېلىقى ساھابىنىڭكى ئۆزىدىن، خۇزەيمەتۇل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى تاپتىم مەن دەيدۇ ئەمدى. بۇ قۇل لىئەزۋاجىكە ئىن كۇنتۇننە تۇرىدنەل ھاياتەد دۇنيا ۋە زىنەتەھا فەتەئالەينە ئۇمەتتىئكۇننە ۋە ئۇسەررىھۇكۇننە سەراھەن جەمىلەن دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ تەپسىرىدۇر دەيدۇ ئەمدى. مانا شۇ ئاللا تائالانىڭ سۆزىنىڭ تەپسىرىنىڭ نېمىسى؟ بابى. يەنى بۇ ئايەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق تەپسىر قىلغان ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە؟ قايسى ۋاقىت چۈشكەن؟ نېمە بۇ ئايەتنىڭ مەنىسى؟ مەزمۇنى. بۇ ئايەتتە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى توققۇز دانە ئايالى بارتى. يەنى مەشھۇر. بولمىسا 11، 12 دېگەندەك ئاشۇنداق رىۋايەتچۇ بار. لېكىن ئۆزى ۋاپات بولۇپ كەتكەن ۋاقتىدا قېلىپ قالغان ئاياللارنىڭ ئۆزى ئۇ نېمە ئۇ؟ توققۇز. توققۇز دانە ئايالىچۇ بار. ئەمدى توققۇز دانە ئايال بولغاندىن كېيىن، ئەمدى ئايال كىشىمۇ ئۆزىمۇ بىر ئىنسان بولغاندىن كېيىن، ئىنسان بولۇشى ئېتىبارى بىلەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە باشقا كىشىلەرنىڭكى ئاياللىرى ۋە ئاياللارنىڭكى ئۆزى ھەر خىل ئىشلارنى قىلىپ، يەپ ئىچىپ، مۇشۇنداق قىلىپ ئاشۇنداقچۇ ماڭاتتى. ھەم ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەڭ بىرىنچى دەرىجىلىك ئىنسان. بۇ زاتنىڭكى قولىدا نېمە دېسە بار. ئىقتىساد دېسە ھەممىسى بار. پۈتۈن غەنىيمەت ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى تارقىتىدۇ. شۇنداق قىلىپ تۇرسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىچۇ ئالمايدۇ. پەقەت ئاللا تائالا ھالال قىلىپ بەرگەن شۇ نېمەتلەر بار، غەنىيمەت. شۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر نەرسە ئالمايدۇ. ھەتتاكى ئۆيىگىمۇ بىر تال، بىر سېنىت ئالتۇننىڭكى پارچىسىنى قويمايدۇ. قويماي، ئاشۇ ھەممىنى شۇ بېرىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ ئاياللارنىڭكى تۇرمۇشى قانداق بولىدۇ؟ ئەمدى شۇنداق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئاياللارنىڭ ئۆزى ھەم توققۇز دانە ئايال. بۇ ئايالنىڭ ئۆزى، ئۆزىدە نېمە بار؟ ئۆز ئىچىدە بىر-بىرسى رىقابەت بار، بىر-بىرسى كۈنلەش بار، ھەر خىل نەرسە بار. بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئاياللارنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قالغان، ھېلىقى كىشىلەرنىڭكى ئاياللىرىنى، ئۇنى بۇنى كۆرۈپ، ھەم پادىشاھدىنمۇ يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمىسى بار؟ ئۇ كەلگەن نەرسە ئۆزىگە ئاياللىرىغا بەرمەي باشقا يەرگە بېرىۋاتقان غېرىب مىسكىنلەرگە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاياللار تۇرۇپ ئاندىن كېيىن نېمە دېگەن؟ بىرسى يەمەننىڭ توزى رىۋايەتتە، بىرسى ئەڭ مەشھۇر مودا بولغان دەيدۇ ئەمدى. شۇ يەمەندە ئىشلەنگەن مانداق توننى مەن كىيدىم دەيدىكەن. بىرسى مىسىردىن دەيدىكەن. يەنە بىرسى بىر نېمە دەپ قىلىپ بەرسە دەيدىكەن. يەنە بىر نەرسە قىلىپ بەرسە دەپ ئاشۇ تەلەپ قىلىدىكەن. يەنى ئۆزىنىڭكى تۇرمۇشى يەتكەن قەدەردىكى، ئاشۇنىڭدىن ئېشىپ قالغان، ئەمما تۇرمۇشنىڭ ئۆزى تېخىمۇ ئوبدان قىلىمەن دەپ، تېخىمۇ ئالىي قىلىمەن دەپ، ئاشۇنى مەقسەت قىلغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى تەلەپ قىلغان بۇ ئاياللار. بىز ئاز ئېلىپ قالدى، جىق ئېلىش كېرەك. ۋە بىزمۇ پەيغەمبەر بولغاندىكىن، پالان، يەنى ئۇ پادىشاھ ياكى باينىڭ بالىلىرى ئانداق يۈرىدىكەن، مۇنداق يۈرىدىكەن، بىز قىلمايمىزمۇ دېگەن گەپ. دېگەندىكى شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولىدۇ ئاندىكىن؟ ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن ئۈممەتنىڭكى ئۈلگىسى بولغاندىكىن، نەمۇنىسى بولغاندىكىن قانداق قىلىدۇ؟ ئۇنى قىلىپ بېرىش كېرەكمۇ يا قانداق قىلىش كېرەك؟ بۇ توغرىدا ئاللا تائالا دەرھال ئايەت چۈشۈرۈپ مۇنداق دېدى. ھەي، دېگىن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، سېنىڭ ئاياللىرىڭغا دە. ئەگەر بولساڭ سىلەر ھاياتى دۇنيانى، ھايات دۇنيانىڭكى چىرايلىق گۈزەللىكىنى نېمە قىلساڭلار، ئۇنى تاللىساڭلار. ئۇنى نېمە قىلساڭلار، تاللىساڭلار زادى مانا شۇ، ماڭا مۇشۇ ھايات دۇنيادا، مۇشۇ دۇنيادا يېۋالسام، ئىچىۋالسام، كىيىۋالسام، ئولتۇرۇۋالسام، ئوينىۋالسام بولىدۇ. شۇ دۇنيانىڭكى زىننەت ياخشىلىرىكى، شۇ ياخشى ئۆي، ئوبدان ئۆي، تازا ئوبدان كىيىمنى كىيىۋالسام، ئىشلىتىۋالسام مەيلى دەپ بۇنى ئىرادە قىلىپ قالساڭلار، دېگىنكى، فتعالين، كېلىڭلار. أسرحكن، أمتعكن. ئۇنداق بولسا كېلىڭلار. مەن سىلىنى تالاق مۇتئى قىلاي. يەنى سىلىگە ئازراق قويۇۋېتىپ، مۇتئى شەكىل كىشىلەرگە بېرىپ مۇشتاق قىلاي ۋە سىلىنى ناھايىتى گۈزەل شەكىلدە قويۇۋېتەي. خېتىڭ ئېلىڭلار دەيدۇ. دېگەن ئايەت چۈشىدۇ. ئايەت چۈشكەندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلىدۇ؟ مانا تۆۋەنكى ئايەت ھەدىستە دەيدۇ بۇنى. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلەمەت ئىبن ئابدۇراھمان. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان ئائىشە خەۋەر بەردى. بۇ ئائىشە شۇ ئەبۇ سەلىمىگە شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئائىشەنىڭ قېشىغا، ئۇ بىر ۋاقىتتىكى ئاللا تائالا مانا بۇيرۇدى شۇكى ئىختىيار بەرگەي ئۆزىنىڭ ئاياللىرىغا. ئۆزىنىڭكى ئاياللىرىغا ئىختىيار بەرگەي. ئىختىيار دېگەن نېمە؟ بۇ يەردە ئىختىيارنىڭ ئۆزىدە ئىختىلاپ قىلىشىپ قالىدۇ. يەنى شۇ ئايال قويۇۋېتىشمۇ ياكى بىللە ئۆتۈشمۇ ياكى ما دۇنيا تاللاپ باشتاق قىلىشمۇ دېگەننىڭ ئوتتۇرىسىدا. يەنى ئاللا تائالا مۇشۇ ئايەت چۈشكەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن قانۇنغا تۇرىسىز. سىز ما دۇنيانىڭ ئىشىغا تۇرامسىز ياكى ئاخىرەتنىڭكىگىمۇ؟ ياكى ماڭغىمۇ ياكى باشقىغىمۇ؟ قانداق قىلىسىز؟ دېگەن مۇشۇ گەپچۇ چۈشكەن. چۈشكەندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئەمەلىيەتتە ئىجرا قىلىپ، شۇڭا بىرىنچى قېتىم شۇ ئائىشەنىڭ قېشىغا كېلىپتىكەن. ئائىشەنىڭ قېشىغا كېلىپ، شۇڭا باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بىلەن شۇ نېمە قىلدى؟ باشلىدى. باشلاپ دېدى، مەن سىزگە بىر نەرسىنىچۇ دەيمەن. مەن ھازىر سىزگە بىر نەرسە دەيمەن، ئەسلىتىمەن. فلا عليك أن تستعجلي. سىزنىڭ ئۈستىڭىزگە شۇكى ئالدىراش يوق. يەنى ئالدىرىمىسىڭىز بولىدۇ. ھەتتاكى سىزنىڭكى ئاتا-ئانىڭىز بىلەن مەسلىھەت سېلىڭ. ھازىر ئالدىراپلا ئۇنداق قىلماي، ئەمدى گېپىمنى ئاڭلاپ، شۇ قانداق قىلماقچى بولسىڭىز، ئاتا-ئانىڭىزغا قېشىغا بېرىپ مەسلىھەت سېلىپ، ئاندىن جاۋاب بېرىڭ، دەپتۇ. دېگەندىن كېيىن، بولمىسا دەيدۇ. جەزمەن بىلىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭكى جەزمەن مېنىڭ ئاتام، مېنى بولمايدۇ بۇ ئاتام، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئايرىلىپ كېتىشكە نېمە قىلمايدۇ، بۇيرۇمايدۇ. ئايرىلىپ كېتىڭ دېمەيدۇ. مۇشۇنى بىلىپ تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى شۇ دېدى. دېدى ئايشە، ئاندىن كېيىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىنناللا، ئاللا تائالا شۇنداق دېدى. يا أيها النبي قل لأزواجك دېگەن ئايەت دېدى، بۇ ئايەتنىڭ تامامىغىچىلىك. مۇشۇنى ماڭا نېمە قىلدى؟ ئوقۇدى. ئوقۇپ باشلاپ دېگەندىن كېيىن دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ففي أي هذا أستأمر أبوي. پەس، بۇ نەرسىنىڭ قايسىدا مەن ئاتا-ئانام بىلەن مەن مەسلىھەت، ئاتا-ئانام مەسلىھەت ئالىمەن، مەسلىھەت ئالىمەن مەن. قانۇن سالىمەن. چۈنكى مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى ۋە قىيامەت ئاخىرى ئۇ دۇنيانى مەن ئىرادە قىلغان، شۇنى ئىرادە قىلىمەن. مەن ئاتا-ئانامغا خىزمەت، مەسلىھەت سالغان ئىش يوق. مەن ئۇنى قىلمايمەن دېدى. تۇنجى قېتىم مېنى دېگەن ۋاقتىدا جاۋاب بەرگەن مېنىڭ ئايال مۇشۇ ئايشەمكەن. شۇ ئايشەمنىڭ ئۆزى پەقەت شۇ ۋاقتىدا 14، 15، 16 ياش ئەتراپىدا بەلكىم. شۇڭا دەيدۇ، ئاندىن كېيىن قالغان نېمىنىڭكى ھەممىسى، قالغان ئاياللارنىڭ ھەممىسى ئايشەمدىن يا ئۆگىنىپ يا ئوقۇپ دېگەندەك ھەممىسى ياق، بىز بۇ دۇنيادا ئىشىمىز يوق، پەقەت سىلىنى ئىرادە قىلىمىز. ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ئۇ دۇنيانى ئىرادە قىلىمىز دەپ، شۇڭا ئۇلار كېلىشىپ، ئاندىن كېيىن ئۇنداق بىر ھەددىدىن زىيادە ئۆزىنىڭكى كۈنلۈك تۇرمۇشتىن زىيادە بولغان نەپقىنى تەلەپ قىلمايدىغانغا، كۈندە قورسىقى تويۇپ، كىيىم كىيىپ، مۇشۇنداق قىلسا بولىدىغان، ئەمما ئۇنىدا، ئۇنى جىق تەلەپ قىلىپ، چىرايلىق كىيىم، مودا كىيىم، ئوبدان كىيىم، يىلدا بىر نەچچە يىل ئارىلاشتۇرۇپ، تېگىشتۈرۈپ، ئۇنداق قىلغان ئىشنى چۇ قىلمىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بەرسە، ھەم بەرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى قورسىقىنى قىسىپ، ياكى بولمايدۇ كىيىم-كېچەك قىسىپ ئۇنداق قىلمايدۇ ئۇ زاتنىڭ ئۆزى. بۇلار شۇنىڭدىن يۇقىرى تەلەپ قىلىۋاتقان گەپ. شۇڭا پەيغەمبەر ئۇ. بۇ بىر بابتۇر. وإن كنتن تردن الله ورسوله والدار الآخرة فإن الله أعد للمحصنات منكن أجرا عظيما. ئەگەر سىلەر ئاللا، ئاللانىڭ رەسۇلى ۋە ئاخىرەتنى ئىرادە قىلساڭلار، جەزمەن ئاللا تائالا مانا ياخشى، گۈزەل ئىش قىلغان ئاياللارغا سىلىنىڭ ئىچىڭدىن بۈيۈك بىر ئەجىر ئەزىم، يەنى بۈيۈك بىر ساۋاب نېمە قىلدى؟ تەييارلاپ قويدى. دېگەن نېمە ئايەت؟ ئەمدى بۇ ئايەتنىڭ مەنىسى نېمە؟ يەنە دېدى قاتادە، «واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة» دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزىنى تەپسىر قىلىپ، نېمە دېدى قاتادە؟ يەنە زىكىر قىلىڭلار، ئوقۇڭلار. سىلىنىڭكى ئۆيۈڭلاردا نېمە، ئانداق بىر تىلاۋەت قىلسۇن ئۆيۈڭلاردا. تىلاۋەت قىلىنغان نەرسە زىكىر قىلىنسۇن ئۆيۈڭلاردا. ئۇ نېمىتى؟ ئاللانىڭ ئايەتلىرى. ئاللانىڭ ئايەتلىرى قۇرئانى كەرىم سىلىنىڭ ئۆيۈڭلاردا ئوقۇپ، مۇشۇنداقچە ئۆتۈڭلار. ئاللانىڭكى ئايەتلىرى ۋە ھېكمەتتىنچۇ ئىدى، دېدى. ئەمدى ھېكمەتتىن ئاللانىڭكى ئايەتلىرى دېگەندىن نېمە مۇراد؟ دېسە، قاتادە دەيدۇ، ئاللانىڭكى ئايەتلىرى دېگەن گەپ قۇرئانى كەرىم. ھېكمەت دېگەن نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى سىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئايال خىتاب قىلىپ، ئاللا تائالا سىلەر ئۆيۈڭىزدە ئولتۇرۇپ قۇرئانى كەرىم، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، پەيغەمبەرنىڭكى ما گەپ سۆزلىرىنىڭ ئۆزىنى ماقۇل دەپ قۇلىقىڭغا قۇلاق سېلىپ، بۇنى ئاڭلاپ ياد ئېلىپ، مۇشۇنداق قىلىڭلار دېگەنچۇ گەپ دەيدۇ ئەمدى. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلەمەت ئابدۇراھمان، شۇنداق دەپ جەزمەن ئائىشەم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان ئائىشەم دېدى. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تەخيىر، ئۆزىنىڭكى ئاياللىرىنى تەخيىر قىلىشقا، ئىختىيار، تاللىۋېلىش ھوقۇقىنى بېرىشكە نېمە قىلغان؟ مۇشۇنداقچۇ بۇيرۇغان. بۇيرۇغان ۋاقتىمىزدا سەن ئاشۇ بۇيرۇغما، كىمگە تۇرىدۇ؟ دەپ ئاشۇنداقچۇ دېگەن. دېگەن ۋاقتىمىزدا باشلىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى كىم بىلەن؟ مەن بىلەن دەيدۇ. شۇڭا كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن سىزگە بىر نەرسىنى ئەسلىتىمەن. سىزنىڭكى ئۈستىڭىزگە بۇ مەسىلىگە جاۋاب بېرىشتە ئالدىراش يوق. ھەتتاكى ئاتا-ئانىڭىزدىن سوراپ بېقىڭ. مەسىلەن سېلىڭ. دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى ئايشەم. ۋە جەزمەن بولمىسا بىلىتى شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئاتا-ئانام، مېنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئاجرىشىپ كېتىشنى بۇيرۇيدۇ دېگەن گەپنى قىلمايتتى، ئۇنى بۇيرۇمايدىغانلىقىنى بىلىتتى. ئاجرىشىپ كەت دېمەيتتى. بۇنى بىلمەيتتى. شۇنداق دەپ تۇرۇپ، يەنە ئاشتاق چوققان. نېمىشقا؟ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئائىشەمنى ئۆزىنىڭكى كىچىك قىزى بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام چوق بەرگەن. دېگەندىكى دېدى ئائىشەم. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا جەللە ۋە ساناھۇ، جەللە ساناھۇ مۇنداق دېدى، دېدى. يا أيها النبي قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا وزينتها دېگەن ئايەتنى مەن ئىلە ئەجرەن ئەزىمەن دېگەن ئايەتكىچە ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن دېدى ئائىشەم، دېدىم مەن، فبأي هذا أستأمر أبوي. ئۇنداق بولغاندىكىن، بۇ نەرسىنىڭ قايسىسىدا مېنىڭ ئاتا-ئانام بىلەن مەن مەسلىھەت سورايمەن ئاتا-ئانامدىن؟ قايسى سورايمەن؟ چۈنكى مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى دارىل ئاخىرەتنى نېمە قىلىمەن؟ ئىرادە قىلىمەن. ئاتا-ئانام مەسلىھەت سالغان ئىش يوق. دەپ شۇنداقچۇ دېدىم دەيدۇ. دېدى ئايشەم. ئاندىن كېيىن ئەگە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاياللىرى مەن ئائىشەم قىلغان نەرسىنىڭ ئوخشىشىنىچۇ قالغان ئايالىم ئاشۇنداقچۇ قىلدى. ئۇ ۋاقىت ئۆزىدە ھېچقانداق بىر ئايال، ياق، ئۇ مەندە ئۇنداق بىر نەرسە بەرمىسەڭ، مۇشۇنداق تۇرمۇشتا ياشايمەنمۇ؟ مەن قالغان خىل مۇشۇنداق قىلىۋاتسام، مەن ئۇ كېتىمەن دەپ قېيتىدىن ئالدىغا بىر ئايال چىقمىغان. مانا ئەگەشتى بۇ ئىبنى، ئەگەشتى يۇنۇسقا، مۇسا ئىبن ئەيۇن، مەمەردىن، مەمەر ۋە زۆھرىدىن. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلمە. ۋە دېدى ئابدۇراززاق، ئەبۇ سۇپيان، مەمەرى، مەمەردىن، مەمەر ۋە زۆھرىدىن، زۆھرى بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشەدىن. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى رىۋايەت شەكلى ئۈچ. بىرسى ما يولدا، يەنە بىرسى يەنە بىر خىل يولدا مۇشۇنداق نېمە قىلغان، رىۋايەت قىلغان دەپ شۇڭا مۇتابىئە قىلدى دەپ ما كەلتۈرۈش سەۋەبى شۇ. بۇ ئاللا تائالانىڭكى، وتخفي في نفسك ما الله مبديه وتخشى الناس والله أحق أن تخشاه دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. يەنى بۇنىڭ تەپسىرى نېمە؟ ئاللا تائالا بۇ ئايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خىتاب قىلىپ، يوشۇرسەن سېنىڭ نەپسىڭدە، ئاللا ئاشكارا قىلماقچى بولغان، يەنى ئاشكارا قىلماقچى بولغان نەرسىلەرنى نېمە قىلىسەن؟ يوشۇرۇۋاتىسەن. سەن بولمىسا بىلىسەن. سەن ئاللا تائالا بىر نەرسە بار، ئۇنى ئاشكارا قىلىپ، شۇ ھەق بولغان نەرسە، بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا يېيىش كېرەكتى. بۇنى ئاللا ئىرادە قىلىدۇ. سەن بۇنى نېمە قىلىۋاتىسەن؟ يوشۇرۇۋاتىسەن. بۇنىدىن يوشۇرۇپ، سەن ئاللادىن، نېمىدىن، ئىنسانلاردىن قورقۇۋاتىسەن. ئىنسانلار نېمە دەركىن؟ ۋە ئۆزىنىڭكى كېلىنىنى ئېلىۋالدى دەمدىكىن دەپ مۇشۇنداق دەۋاتىسەن. لېكىن ئاللا تائالا مانا بۇ قورقۇشقا ئەڭ لايىق بولغان كىشى كىم؟ ئاللا. مۇشۇنداق تۇرۇپ سەن خەقتىن قورقۇپ، مانا ئاللا مانا قىل دېسە، سەن خەق مانداق دەپ قالارمۇ دەپ ئۇنى قىلماي، يوشۇرۇپچۇ مۇشۇنداق قىلىۋاتىسەن دېدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام تەنقىد قىلدى ئەمدى ئاللا تائالا. بۇ ئايەتنىڭ مەنىسى قانداق ۋاقىت چۈشكەن؟ نېمە بۇ مەنىسى دەيدۇ. دېسە ئەمدى، ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ما ئايەت، وتخفي في نفسك ما الله مبديه دېگەن ئايەت چۈشكەن ئىدى. زەينەپ جەھشنىڭكى قىزى بولغان زەينەپ ھەققىدە ۋە زەيد ئىبن ھارىسنىڭ ھەققىدە چۈشكەن ئايەت بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى زەيد ئىبن ھارىس پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىچىك ۋاقتىدىن تارتىپ مانا، خەدىچەم بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئازاد قىلىۋاتقان، ئۆزىنىڭكى ئازادكارى بولۇپ، داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قېشىدا تۇردى. بۇنى ئاندىن كېيىن پەيغەمبەر بېقىۋالغان، بېقىۋالغان ئۆگەي ئوغلى دېسەمچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق بولغان دېسە، بۇ چوڭ بولغاندىن كېيىن پەيغەمبەر شۇنىڭ بىلەن زەيد ئىبن جەھش دەيدىغان بۇ ئايالنى ئېلىپ بېرىدۇ. ئېلىپ بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئۇنى ئالىدۇ. ئەمدى ئەرەب يېرىم ئارىلىدا، يەنى جاھىلىيەت كۇپۇر دەۋرىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى بېقىۋالغان ئوغلىنىڭكى ئايالىنىڭ ئۆزىمۇ بۇ ئادەمگە نېمە؟ ھارام، نىكاھلاش دەيدىغان بىر ئېتىقاد بار. بۇ ئېتىقاد ئۆزى نېمە؟ خاتا. چۈنكى بېقىۋالغان بالىنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى پۇشتىدىن كەلگەن ئەمەس. شۇڭا ئايەتتە دېدۇق. ئۇ نېمە ئەمەس؟ ئۇ پۇشتىدىن كەلگەن ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بېقىۋالغان بالىنىڭكى، ئاشۇ خوتۇننىڭكى ئۆزى، شۇ بېقىۋالغان ئەر كىشىنىڭكى ئۆزىگە نېمە بولمايدۇ ئۇ؟ نامەھرەم بولمايدىغان ئىشچۇ يوق. نېمە بولىدۇ؟ نامەھرەم يات ئۇ. يات بولغاندىكىن ئىسلام دىنىمىزمۇ شۇ. لېكىن كاپىر دەۋرىنىڭ ئۆزىدە، جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە ئۆزى بېقىۋالغان ئوغۇل بولغان بولسا، شۇ ئوغۇلنىڭكى كېلىنىنىڭ ئۆزىنى ئەگەر قويۇۋەتكەن بولسا، ئۇنى ئادەم ئەگەر ئالىمەن دەپ قالغان بولسا، ئالسىچۇ بولمايدۇ. بۇ ئۆزىنىڭكى قىزىنى ئالغاندەك بولىدۇ. نەۋرىسىنى، يەنى ئوغلىنىڭكى ئايالىنى ئالغان بولىدۇ، بۇ دۇرۇس ئەمەس. بۇ ئېغىر چاتاق دەيدىغان مۇشۇنداق خاتا بىر چۈشەنچە بارتتى. بۇ چۈشەنچىنى ئوتتۇرىدا يوقىتىش ئۈچۈن ئاللا تائالا قانداق قىلغان؟ ئاللا ئۆزىنىڭكى ھېكمىتى بىلەن مۇشۇنداق زەيد ئىبن ھارىسقا ئاشۇنداق بىر زەينەپنى توي قىلغۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە، ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ زەينەپنىڭكى ئۆزىنى زەيد ئىبن ھارىسقا ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزى كۆرمەيدىغۇ ئەمدى. ئاشۇنداق ئېلىپ بەرگەندىن كېيىن بىر كۈنلەرنىڭ ئۆزىدە قانداق بولغان؟ ئەمدى بىر رىۋايەت، ھەر خىل رىۋايەت بار. بۇ بەزىسى ناھايىتى مەۋزۇ رىۋايەت بار. ئۇ ناھايىتى ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام شەنى توغرا بولمىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن بۇ زەيد ئىبن ھارىسە بىلەن تۇرسا گەپنىڭكى مەزمۇنى. شۇڭا قانداق بولدى؟ بۇ زەينەپنىڭ جەھش، بىنتى جەھش دېگەن ئايال كېلىدىكەن. يەنى شۇ ھېلىقى ئۆگەي ئوغلىنىڭكى خوتۇنى. كەلگەندىن پەيغەمبەر قانداق بولدى؟ ئىنسان بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ سەل بىر خىل بولۇپ قالىدىكەن. بۇ بىر خىل بولۇپ قالغاندىن كېيىن دەرھال شۇ ۋاقىتتا پەيغەمبەر سۇبھاناللا دېگەن بىر گەپنى قىلىدىكەن. قىلغاندىن كېيىن زەيد ئىبن سابىت دەرھال بۇنى ئۇقۇپ، بۇ نېمە دېگەن گەپ دەپ، ئاندىن زەيد ئىبن جەھشىمۇ بۇ نېمىگە دەيدۇ؟ بۇ زەيد ئىبن ھارىسىگە دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ دەرھال قانداق بولدى؟ زەيد ئىبنىڭكى ھارىسنىڭكى قەلبى بۇ ئايال سوپ كېتىدۇ. مەن بۇ ئايالنى مەن قىلمايمەن، مەن چۈشسەم بولمايدۇ دەپ، دەرھال بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىدۇ. يا رەسۇلاللا، مەن بۇ زەينەپنى قويۇۋەتەي دەيمەن دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ياق، قويما، قويۇۋەتسەڭ بولمايدۇ. بۇ ئايال چىڭ تۇت، ئەمسە كېرەك. بۇ ئايال چىڭ تۇت، قويۇۋەتمە ئۇنى دەيدۇ. بۇ نېمە دەيدۇ؟ قويۇۋەتمە دەيدۇ. قويۇۋەتمە دېگەندىكى ئايەت چۈشۈپ دەرھال ئاللا تائالا خاتا ئېتىقادنىڭ ئۆزىنى. چۈنكى كاپىرلارنىڭ ئۆزىنىڭ ئۆگەي ئوغلىنىڭكى خوتۇنىنىڭ ئۆزى بۇ بېقىۋالغان ھېلىقى ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئەينى ئوغلىنىڭ كېلىنى ئەمەس. ئۇنىڭ ھېچقانداق قارابەت ۋە تۇغقاندارچىلىق يوق. ئۇ چاغدا ئەگەر ئالىمەن دېسىچۇ بولىتتى. بۇنى بۇ ئايەت بىلەن ياكى بىر بۇيرۇقلار ئۇنداق قىلغىلى بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن شۇ ئاللا تائالا مۇشۇ ئىشنى ئورۇنلاشتۇرۇپ، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن زەيدنىڭكى ئۆزى بۇ ئايالنى قويۇۋاتىدۇ. قويۇۋەتكەندىن كېيىن ئاندىن كېيىن زەيد ئىبنى نېمىنى، زەينەپنى بىنتى جەھش دېگەن ئايالنى ئالىدۇ. ئالغاندىن كېيىن ئاندىن كېيىن ئۆزىنىڭكى بېقىۋالغان بالىسىنىڭكى ئۆزىنىڭكى كېلىنى ئۆزىنىڭ كېلىنى ئەمەسكەن. ئۇ نېمە بولىدىكەن؟ نامەھرەم بولىدىكەن. ئۇ ئايالنى ئەگەر ئۆگەي بالىسىنى ئۆزى قويۇۋەتسە، ئۇنى ئالسىچۇ بولىدىكەنمۇ ئادەم؟ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، ئەگەر قىز بالا بولۇپ قالسىچۇ؟ بىر قىز بالىنى بىر ئادەملەر ئەر-ئايال بېقىۋالغان بولسا، بۇ ئايالنىڭكى ئېرى، مانا بۇ ئايالنىڭكى ئېرى شۇ بېقىۋالغان ئەرنىڭكى كۈچۈك ھەم ئايالنىڭ كۈچۈك بولىدۇ، بىز كاپىرنىڭ ئېتىقادىدا. لېكىن بۇ قىز، بۇ ئايالنىڭ ئۆزى بۇ ئىككىيلەننىڭ ھەقىقىي بالىسى ئەمەس. بالىسى بولمىغاندىن كېيىن، بۇ نېمە خەقنىڭ سۈيىدىن كەلگەن بالا ئۇ. بولغاندىن كېيىن، ئەگەر بۇ ئايال بۇ ئەر بىلەن ئاجرىشىپ كەتسە، ئۇ ئايالنىڭكى، ئۇ ئەر ئاجرىشىپ كەتسە، بۇ ئەرگە ما ئۆزىنىڭكى ئۆگەي ئاپىسىنىڭ ئۆزى تەگسە بولىدۇ. نېمە ئۇ؟ چۈنكى بۇ ئىككىسىنىڭ ئۆزىدىن ھېچقانداق بىر قارابەت، تۇغقانداشلىق يا بىر يەردە تۇتۇشۇپ قالغان ياكى ئېمىتىشكەن بىر ئىش يوق. ئەگەر ئېمىتىۋاتقان بولسا، ئۇ بولمايتتى ئەنە. ئۇ بۇ گەپ ئەمەس. بۇ 5-10 ياش، 10 ياشتىن كېيىن بېقىۋالغان بىر بالىنىڭ گېپى بۇ. ئەگەر 2.5 ياشنىڭكى ئالدىدا بولغان بولسا، ئېمىتىۋاتقان بولسا، ئۇ باشقا بولىدۇ. مانا بۇ ئايەت، مۇشۇ زەيد ئىبن ھارىسە، زەينەپ بىنتى جەھشنىڭ ھەققىدە چۈشكەن ئايەت شۇ دېگىنىچۇ، مانا مۇشۇنىڭ ئىبارەت. پەيغەمبەر شۇ چاغنىڭ ئۆزىدە، ھەي، خوتۇنۇڭنى تۇتۇۋال، ئاللادىن قورق، دەپ نەسىھەت قىپتىكەن. ئەمما ئاللا مۇشۇ ئىشنى قىلدۇرۇش ئارقىلىق بۇ يەردىكى بولغان خاتا چۈشەنچە ئۆزىنى يوق قىلىش ئۈچۈن مانا مۇشۇ ئىشنى شۇ قىلدۇرىدىكەن. بۇنى پەيغەمبەر بىلىدىكەن. ئاشۇنداق دەپ تۇرۇپ، ئەمسىك ئەلەيكە زەۋجەك ۋەتتەقىللا دېگەن گەپنى شۇ دەيدىكەن. شۇڭا ئاللا تائالا بۇنى نېمە قىلىپ، بۇنى تەنقىدلەپ چۈشۈرۈپ، ھەي، سەن ئاللا تائالا ئاشكارا قىلماقچى بولغان نەرسىگە سەن يۈزۈپ قالسا يوشۇرۇۋاتىسەن. ئىنسانلار قورقۇۋاتىسەن، لېكىن ئەڭ لايىق ئىش كىمتى؟ قورقۇش ئاللاتى. ئەمدى بۇ يەردە ئىنسانلاردىن سەن قورقۇۋاتىسەن دېگەن گەپنى ئىنسان بولۇشى ئېتىبارى بىلەن بەزى بىر نەرسە كېرەكلىك ئۆزى قورقىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام زادى ئاللادىن قورقۇشنىڭ ئالدىدا ھېچقانداق بىر قورقۇش يوق. لېكىن گەپ سۆز بولىدۇ. گەپ سۆز بولغاندىن كېيىن ئۇ چاغدا گەپ سۆزدىن كېيىن ھەر قانداق بىر ئادەمنىڭ قورقىدىغان گەپ ئەمدى. خاتا، ئاشۇ بۆھتاندىن. ۋوي، كۆردۈڭمۇ مۇھەممەدنى؟ ئۆزىنىڭكى ئوغلىدىكى قىز، نېمە، خوتۇننى ئالدى ئەمەسمۇ مانا؟ دەپ ئۇ ھەممە دۇنيا شۇ چاغدا ئاشتاق بولدى دېگەندىن كېيىن، شۇ ئىشنى قىلغاندىن كېيىن بولدى ئۇ قىلىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بىۋاسىتە بۇنىڭغا ئۆزى مۇشۇنداق ئىشنى ئورۇنلاشتۇرۇپ، شۇ ئاندىن كېيىن ئايەتنى چۈشۈرۈپ، ئاندىن كېيىن ھەممىنى دەپ، ئاندىن كېيىن بۇنداق بىر خاتا ئېتىقادنىڭكى كۆز قارىشىنى ھەممىنى شۇ بەربات قىلىدۇ. مانا بۇ بىر بابتۇر. تۇرجى مەن تەشا مىنھۇننە ۋە تۇۋى ئىلەيكە مەن تەشا دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى تەپسىرنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مېنى نېمە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توققۇز دانە ئايالى بارتتى. شۇ ئايالنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قايسى ئايال بىلەن تۇرىمەن، قانداق قىلىمەن دېسە، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنداق بىر ھوقۇقنى شۇ بەرگەن. بۇ ئايەت شۇنداق دەيدۇ. تۇرجى مەن تەشا مىنھۇننە. ئۇ ئاياللىرىڭ ئىچىدە خالىغان كىشى، خالىغان ئايالنى ئۆزى كېچىكتۈرسەن. يەنى، سېنىڭكى نۆۋىتىڭ كەلدى، ئۇ ئايالنىڭ نۆۋىتى كەلدى. كەلگەن ۋاقتىڭىزدا سەن دەرھال كېچىكتۈرۈپ، يەنە بىر ئايالنىڭ قېشىدا بارماقچىسەن، ئۇنداق قىلساڭ سېنىڭ ئىشىڭ. ۋە تۇۋى ئىلەيكە مەن تەشا. شۇنىڭدەك سەن خالىغان ئايالنىڭ قېشىغا سەن بارسەن، ياتىسەن يېنىدا. ھوقۇقۇڭ شۇ، شۇ. ۋە مەن ئىبتەغەيتە مىممەن ئەزەلت. ۋە ئاندا بىر كىشىگە سەن تەلەپ قىلدىڭ، ئۇ كىمدىن دېسە ئەزىل قىلغانتى. يەنى ئەزىل قىلىپ، مەن قەتئىي ئۇنىڭ بىلەن قىلمايمەن دېگەن ئايالنىڭ ئۆزىدىمۇ قانداق قىلساڭ ئۆزۈڭنىڭ ئىشىكى پەلا جۇناھە ئەلەيك. ساڭا ھېچقانداق نېمە يوق، گۇناھچۇ يوق. دەپ شۇنداق قىلغان. ئەمما ئاللا تائالادىن مۇشۇنداق ھوقۇقنى بەرسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنداقچۇ قىلمىغان. قانداق قىلغان؟ مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئايالنىڭ قېشىدا تۇرىدىغان نۆۋىتى كەلگەن ۋاقتىدا ھەرگىز مەن بۇنى تاشلاپ ئانىقچۇ قىلمىغان. ھەتتاكى ئۆزىنىڭكى ئاشۇ ۋاپات، سەكراتتا ۋاقىت ئۆزىدە مەن ئاشۇنىچۇ قىلغان. مەن ئەتە قەيەردە بولىمەن، قەيەردە بولىمەن دەپ، ئاندىن كېيىن قالغان ئاياللارنىڭ ئۆزى رۇخسەت بېرىپ، يا رەسۇلاللا، ھە، بوپتۇ، ئايشەنىڭ قېشىدا ياتسىلا شۇ يەردە، كېسەل نېمە قىلسا دېگەندىكىن، ئاندىن كېيىن ئايشەنىڭ قېشىدا ياتقان. بۇ شۇڭا نېمە ئۇ پەيغەمبەر. مۇشۇ ئايەت. دېدى ئىبن ئابباس، تۇرجى دېگەن گەپ تۇئەخخىرۇ دېگەنچۇ بولىدۇ. كېچىكتۈرسەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى ئەرجى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەرجى دېگەن گەپ، يەنى كېچىكتۈر دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئەخخىرھۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. بىر مەن كۈنلەيتتىمەن، ئانداق بىر ئاياللارغىكى، ئۇلار ئۆز نەپسى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلىدۇ؟ ھەدىيە قىلىدۇ. كۈنلەيتتىم، ئاچچىقىم كەلدى دەيدۇ. ما بىلمىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى ھەدىيە قىلىپ، بۇ يەردە تۇرۇپ كەتكىنى دەپ، مۇشۇنداق كۈنلەيتتىم دەيدۇ. ئىچىم نېمە قىلماي. ۋە دەيتتىمەن، ھەي، بىر ئايال ئۆزىنى ھەدىيە قىلغان ئىشمۇ بولامدا؟ دەيتتىم. شۇنداق ئىشلارچۇ بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاشتاق قىسىم قانداق قىلىپ يەنە ئالمايتتى. ئەمدى ئاللا تائالا تۇرجى مەن تەشائۇ مىنھۇننە ۋە تۇۋى ئىلەيك، ۋە تۇۋى ئىلەيكە مەن تەشا ۋە مەن ئىبتەغەيتە مىممەن ئەزەلت پەلا جۇناھە ئەلەيكە دېگەن ئايەت چۈشكەندىن كېيىن، شۇنداق چۈشۈردى، دېدىم مەن، كۆرمەيمەن سېنىڭ رەببىڭنى، پەقەت ئالدىرايدۇ سېنىڭ ھاۋايىڭغا. ھە، سېنىڭكى شەھۋىتىڭگە، يا سېنىڭ ياخشى كۆرۈشكە شۇنىڭغا ماقۇل دەپ، ئاشتاق قىلىپ بېرىدىكى دەپ، ئاشتاق دېدى. ھە، دەپتۇ. يەنى ئۇندىن كېيىن ئەمدى كۈنلىمەيدىغان بوپتۇ-دە، ئەمدى ئاللا رۇخسەت بەرگەندىن كېيىن دەپ. رۇخسەت بەرسە ئاللا تائالا، يەنى سەن ئۇ چاغدا كىمنىڭ قېشىغا بارساڭ مەيلى دېگەندىن كېيىن ئائىشەم دەيدىكەن، ھە، ئۇنداق بولغاندا ئاياللىرى مۇشۇنداق قىلغاندىكىن، يەنە بىر ئايال ئۆزى ھەدىيە قىلىپ بېرىۋاتسا، ئۇمۇ بولىدىكەن ئەمەسما؟ ئۇنداق بولغاندا كۈنلىسەمچۇ بولمايدىكەن دەپ مۇشۇنداق دېدىم دەيدۇ. شۇنداق بولسىمۇ، يەنە ئىشتا ئىش بار دەم ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر رۇخسەت سورايتتى. ئايالنىڭكى كۈنىدە بىزدىن. بىزنىڭكى، بىز بولغان ئاياللارنىڭ ئىچىدىن بىر نۆۋىتى كەلگەن بولسا، شۇ ئايالنىڭكى نۆۋىتى كەلگەن ۋاقتىدا ئۇنىڭكى باشقا يەردە ياتاي دەيدىغان مۇشۇنداق رۇخسەت سورايتتى. شۇنىڭدىن كېيىنكى ما ئايەت نېمە قىلغاندىن كېيىن، چۈشكەندىن كېيىن. تۇرجى مەن تەشا مىنھۇننە ۋە تۇۋى ئىلەيك مەن تەشا ۋە مەن ئىبتەغەيتە، ۋە مەن ئىبتەغەيتە مىممەن ئەزەلتە پەلا جۇناھە ئەلەيك دېگەن ئايەتچۇ نېمە قىلغاندىن كېيىن، چۈشكەندىن كېيىن. شۇ سورايتتى. شۇڭا دېدىم مەن، شۇ، نېمىگە؟ ئايشەمگە. ئايەت دېگەنلىك ئايشەم رىۋايەت قىلغان كىم ئۇ؟ مۇئازە دېگەن ئايال. ئايشەم دېدىم. ما كۇنتى تەقۇلىن. سىز نېمە دەيتتىڭىز؟ دېسەم، دېدى ئايشەم. بىرتى مەن دەيتتىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئىن كانە زالىكە ئىلەييە. ئەگەر بولسا شۇ ئىش ماڭا بولغان بولسا، يەنى شۇ ئىشكە، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ئايالنىڭ قېشىدا ياتىدىغان نۆۋەت كۈننىڭ ئۆزى ماڭا بولغان بولسا، مەن دەيتتىمكى، مەن جەزمەن ئىرادە قىلمايمەن، يا رەسۇلاللا، شۇكى سىلىغا يەنە بىر ئادەم ئىختىيار قىلغان. يەنى يەنە بىرسى ئىرادە قىلىپ، مېنىڭ نۆۋىتىم كەلگەن ۋاقتىمىزدا مېنى تاشلاپ قويۇپ، يەنە بىر ئادەم تاللاپ مۇنداق قىلىش مەن ئىختىيار قىلمايمەن. ياق، مېنىڭ نۆۋىتىم كەلسە، سىز مېنى تاشلاپ تۇرۇڭلار، دەپ مۇشۇنداقچۇ دەيتتىم، دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا قۇرئاندا ئەمدى ئاشتاق چۈشۈرسىمۇ، لېكىن ئايال كىشى بولغاندىن كېيىن بەزىدە ئاشتاقچۇ نېمە قىلىپ قالىدىكەن. مۇشۇنچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا يەنە قالغان ئۈممەتلەرگە بەرمىگەن بەزى بىر ئىمتىياز، بەزى بىر ئالاھىدىلىكچۇ بەرگەن. ئۇ نېمە قىلغان؟ بەرگەن. بۇ نېمە؟ يۇقىرىدىكى شۇ. يەنى يۇقىرىدىكى شۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.